حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کنت، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بوت کہ کجام صدقہ افضل انت؟ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، رمضان ءِ ماہ ءَ صدقہ کنگ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش پر نور رمضان ءَ من مہلکہ بلوچ چہ دل ءِ جہلانکی ءَ چہ شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ مرچیگی روچگ شر روگی اور دعا کناں اللہ پاک شمے روچگاناں، دعایاناں، نمازاناں، زکاتاناں، صدقہ یاناں، اگہ چے گوشاں ما امرو دعایاناں، مرچی منی وتی یادداشت خط کم بیتگاں۔ سجدہ ءَ رکوع ءَ نیکی ءَ قبول بفرمائنی، آمین ثم آمین۔ منی واسطہ الما دعا بکنیں۔ گولی چاروکاں، انچو کہ ما زی بھی گو، مچی بھی گوشاں کہ مئے سرا اگر بذات وت، مطلب، یک فردی مئے سرا وت یک ذمہ داری کہ ما ہر چیزے کہ ما چاری، آئی ءَ بیدے کہ ما پٹ و پول بکنی، شنگ بکنی، دیما شیئر بکنی۔ مرچی باندا ما انچیں انچیں پوسٹ ما، خاص کر رمضان ءَ، ما اگر سوشل میڈیا بگنداں، انچیں انچیں، مطلب، حدیث شیئر کنگ بی، انچیں انچیں پوسٹ شیئر کنگ بی کہ آیانی دار و مدار یا آیانی اگر پٹ و پول بکنے تو آیانی کوئی بھی الفاظانی کوئی بھی وجود نیست اسلامی توکا۔ تو بیدے کہ چوشی چیزاں ما پٹ و پول بکنے دیما ببری۔ پرچا کہ چوشی چیزاں شیئر کنگاں چی، ول انچو کہ گوشاں انسانی دماغ توکا، مطلب، اسلام چی ہٹکے جو چیزاں کایاں آ بدعت کہلائنی اور بدعت راہ راستہ را مشکل کنگے واسطہ باز خرابی چیزے۔ تو بیدے کہ بدعت ما مپھیلائنی اور کوشش ہمے بکنی کہ بذات فرد وت یک ذمہ داری بزیرے کہ یک چیزے کہ ما چاری پٹ و پول بکنی۔ مرچی سرحال کپر ہوئے، مرچی مئے سرحالی کہ مئے علماء کرام جو استی، ایشانی ما مئے چاگرد توکا چے کرداری۔ ویسے تو ما سجی زانیں کہ علماء، جو مئے مدرسہ آں بیاں، جو مارا دینی تعلیم سکاریناں، خاص کر مئے اسکولا ہم اگر مارا دینی تعلیم سکارینگ واسطہ مئے اسلامی ٹیچر یا جو اسلامک ہسٹری وانگا یعنی بھی جو ٹیچر علماء یا عالم دین یا انچی ہمیں فیلڈ گا، تو ایشانی مول و مراد ہمشی کہ با اخلاق، با عقیدہ، با کردار اور انچی پلر مئے چاگرداں بداں، چونکہ ما زانی تو مختصر ابرے کہ انچی پلر مئے چاگرداں بداں کہ مئے چاگرد جو مرچی اڑ و جنجالاں چی دوچار بیگی، ہر چیزی اسلامی دائرہ چی ڈنا درائے گی، منافقت بگو، تول مولے توکا، مطلب کہ بیلنس توکا، چیزاں آؤٹ بگو، مطلب کہ ترازو توکا چی بکے، چی گوشنتی بے ایمانی بگو، ہر چیزی اور باقاعدہ ما فخر چکا گناہ کنگئی۔ مرچی باندا جو گنہگاری مردمی آ فخر کن، دومی مردم آئی عزت کن۔ تو علماء کرامانی جو کردار یا ہمشی کہ معاشرہ توکا انچی لاتی روژنائی بھی دیاں، روژنائی وتی کردار بھی دیاں تاکہ ہمیں معاشرہ نا صحیح کنگا، سوری، مرچی منی گڈ بھی خرابی، شر کنگا، معاشرہ سدھار کنگا کمک بھی دیا۔ تو مرچی ما ہمے سرحال ءَ دیما گپ و تران کنی، گیشتر وضاحتاں چی مئے سرحال ءَ بیان کن مئے واجہ سر عمران۔ جی، مالک ءِ منت واراں جی کہ گل چاروکاں، چونکہ مالک ءَ گو کہ مئے مرچیگیں مراگش ءِ سرحال ایش انت کہ علماء کرام ءِ کردار معاشرہ ءِ تہا یا معاشرہ ءِ توکا علماء کرام ءِ ذمہ واری۔ ادا ما بچاریں کہ ہر معاشرہ ءِ توکا لہتے پلر بینت، گوشگ بیتیں کہ لہتے ڈکی بیاں، جو معاشرہ ءِ بنائینگ ءِ توکا آیانی یکے اہمیں کردار بیتیں۔ ہمے وڑا ما بچاریں کہ دنیاوی لیول ءَ اے ذمہ داری استاداں زرتا، یعنی پروفیسراں زرتا، ٹیچراں زرتا۔ پدا دومی نیمگا دینی اعتبار ءَ اگر ما بچاریں کہ مارا سرپدی، مئے عقیدہ ءِ درگتا، مئے عباداتانی درگتا، مئے آخری وقت ءِ درگتا مارا اے چیز علماء کرام سوج دینت۔ تو المی ءَ اے چاگرد ءِ توکا آیانی کردار لازمی ہے اور اے کردار ءَ چے پیم آیانا جو استیں سر کنگی مارا تک اور ادا پدا یک فرق ہمیش بیان، چونکہ قرآن گوشگیں کہ علماء حق ہے اور یک علماء سوء ہے۔ علماء سوء قرآن چے پیم ڈیفائن کنگے، آئی حوالے بھی انشاءاللہ مرچی کے مراگش ءَ گپ و تران کریں۔ اور اشی چہ ابید وتی چاگردا بزان کہ مئے بلوچی چاگردا علماءانی کرد چی ہے، بازیں معاملاتانی توکا انشاءاللہ اشی ڈسکس کنیں، آروسی معاملاتاں، حق مہر معاملاتاں، اور اشی چہ ابید مئے معاشرہ جو سرپدیں پہلو کہ ما سمجھیں کہ شرک درگتا کہ سجاں چہ مزنیں اہمیں مشکلے کہ مئے درمیان ہے۔ اے معاملاتانی توکا اور اشی چہ ابید معاشرہ، چاگردی آدگہ معاملاتا، اڑ و جنجالا، جنگ و فساد اور عقیدہ معاملاتا، اودا علماء کرام ذمہ داری چی، چی پیم علماء کرام وتا ہمگرنچ کن گوں نوجوانانا، گوں کماشانا، گوں زالبولانا، گوں چکانا۔ اے حوالہ چہ بھی گپ و تران کنیں۔ پد اشی چہ ابید مئے وتی لہتیں علماء کرام حوالہ بھی کسانکیں چمشانکے ما دیاں۔ چند جید علماء جو بلوچ چاگرد جید عالمان توکا شمار بی، آیانی زندمانی حوالہ بھی لہتیں گپ و تران شمئے دیما پیش کنیں۔ مرچیگی مراگشا گوں ما ہمراہ داریں واجہ حافظ عطاء الرحمن زامرانی۔ واجہ وش اتک کنیں مرچیگی مراگشا کہ آ اے موضوع درگتا گوں ما گپ و تران بکن۔ اور شما ہم گوں ما ہمراہ داری کت کنے لائیو کال ذریعہ۔ لائیو کال نمبر انشاءاللہ المی شمئے اسکرین سرا کیت۔ پد ایشی چہ ابید انچو کہ ما گو کہ مئی چاگردی لہتے علماء کرام کہ آیانا یک ذمہ داری وتی پورا کتا، آیان توکا بازیں جید علماء کرام ہستاں، تو آیانی آؤکیں نسل، یعنی آیانی چک و نماسگ، آ فکرا چے پیم دیما برگیں حوالہ بھی واجہ انہاں گپ و تران بھی، پرچے کہ واجہ وتی کماش مئی چاگرد یک ٹوئیں عالمے بیتا، مولانا عبدالغفار زامرانی۔ سداں چہ پیسر واجہ وش اتک کنیں تی مراگشا، واجہ شمارا وش اتک کنیں تی مراگشا کہ شما وتی گام گما شات کتا۔ اور ادا ما اے وجہ ہم شمی وش اتک کناں اور بالخصوص وش لائیو ٹرانسمیشن یک پلیٹ فارم پرووائیڈ کنگے۔ منی ہیالا پہلی بار، اولی بار، ہچبر ہچ جاگہ اے وڑ نہ بیتا کہ انچو کہ ما دیمترا گپ جناں مراگشی تہا جید علمایانی بارہ یک جاگہ اے وڑ گپ نہ بیتا۔ انشاءاللہ مرچی مراگشا من گپ تران کنیں۔ تو واجہ اے حوالے چہ مارا بگشے، سجیناں چہ پہلا سوال منی ہمیش انت کہ قرآن علمایاں دو کیٹیگری ء ڈیوائیڈ کنگ ء، یک نیمگا گوشگیں کہ علماء حق اور یک نیمگا گوشگیں علماء سوء۔ اے حوالے چہ مارا بگوشے، پدا دیمتر انشاءاللہ من گپ تران کنیں۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين۔ اللہ تبارک و تعالی وتی کلام پاک ء آیت تہا داعیاں، داعی ہما ہمشاں کہ توار جناں، یعنی توار جنوک دو قسم ء باں، بلے عموماً مردم توار جنوک ء داعی ء کہ گپا جن، گڑا آئی مثبتیں پہلو ء اور ہما شریں پہلو ء نیمگ ء آئی ء بارت و آئی ء حق ء نیمگ ء توار جنوک گوشاں۔ اور لفظ علماء یا عالم، اے ہم ما شما زانیں چہ علم ء در اتکا۔ علم مانا زانتیں، عالم مانا زانتکار، ہما کہ آئی ء علم دیگ بوتا۔ تو اے اصل ء مئے معاشرت کا عموماً وہدے یکے گوشی عالم، گڑا عام مردم ء ذہن عموماً صرف مذہبی علومانی نیمگ ء رو۔ صحیح۔ حالانکہ اے لفظ انچو من گوشاں سائنٹسٹ، مثلاً من کہ گوشاں سائنٹسٹ، اودا منی مراد عالم ایں۔ علم، ہاں، عالم ایں۔ سائنس من گوشاں وہدے اودا منی مراد علم ایں۔ ہمے وڑ اے اصل ء بالاصل عربی لفظ اے کہ عالم مانا زانتکار۔ نوں علماء، حالانکہ ما غیر شرعی علومانی توکا ہم مردماں عالم گوشت کناں۔ من گوشاں زبان عالم یا علماء زبان، اے علماء زبان علماء، زبان زانتکاراں۔ تو اے آئی زبانی پہلو انت۔ دومی شرعی حوالہ ء علماء، زانتکار، آئی ء کہ علم گون انت۔ پدا علم گون انت، اے طبقہ ہم باز قسم ء باں۔ یک کہ ہما کہ آئی علم گون انت، بلے آ علم ء چہ استفادہ آ وڑ کنگ ء نہ انت کہ آ وڑ آئی ء کنگ لوٹی۔ ایشانی مثال اللہ تبارک و تعالی قرآن پاک ء تہا منافقانی توکا ہم ہنچیں آورتہ اور موسیٰ علیہ السلام قوم ء بارہ اللہ تبارک و تعالی سورۃ المنافقون ء تہا آنی یک مثال بیان کن، مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها۔ مثال ہما مردمانی، درور ہما مردمانی کہ آہاں تورات دیگ بو، ثم لم يحملوها، نہ زرت، كمثل الحمار يحمل أسفارا۔ اللہ گوشی آہانی مثال ہما ہریگیں کہ ہرا تو انو ہرچی بلڈ و سرا بدے، چے زمن چے گوں۔ تو آئی ء سہر لڈتا، آئی ء علم لڈتا، آئی ء کتاب لڈتا، روگاں یا کا لڈتا، آئی واسطہ مانا یک، آئی رواج بدل نبی، آئی کرد بدل نبی، ہچ بدل نبی۔ تو اے علم ء، آ مردم کہ علمی گوں اور علمی وتی بڈا کتا اور آئی رواج توکا انگت تبدیلی نیایگائیں، آئی مثال اللہ تبارک و تعالی قرآن پاک توکا خرابیں مثالے آورتا۔ اور شرینانی بارہ اللہ تبارک و تعالی شو، ومن احسن قولا ممن دعا الی اللہ۔ چہ آ مردم ءَ چہ شرتریں گپ و شرتریں مردم کے بوت کن کہ آ توار جاں اللہ ءِ نیمگا۔ وعمل صالحا وقال اننی من المسلمین، آ نیکی کن اور آ گوشی من مسلمانے آں۔ من قبول کہ مسلمان مطلب اللہ تبارک و تعالی احکامانی پابندی کنوکیں، آئی گپانی زوروکیں، آئی نہیاں چہ وتا داروکیں۔ تو ای علمایانی کار ایں علم شنگ کنگ، اللہ ءِ نیمگا توار جنگ۔ اور اللہ ءِ نیمگا توار جنگ زی مئے موضوع جند و پہکا اے نہ، بلے اگرچہ آئی ءَ کمکے چو تعلق گوں اے موضوع ہم ہستا کہ ما اودا دعوت ءِ میدان ءَ دعوت ءِ اسلوب وغیرہ ءِ سرا چیزے گپ جا، تو آ ہم اللہ تبارک و تعالی گوشی کہ وتی پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی، قل، بگوش، اے محمد صلی اللہ علیہ وسلم، هذه سبیلی، اے منی راہ ایں، ادعو الی اللہ، من اللہ ءِ نیمگا توار جناں، علی بصیرۃ انا ومن اتبعنی، من بصیرت ءِ سرایاں، منا یک علمے و دانائی و دلیلے گوں، اور من ہمائی سرا روگایاں، اور ہر کس کہ منی رندگیری ءَ کن، آ ہمائی سرا روگایاں۔ صحیح۔ تو علماء ءِ اصل ذمہ داری ہمش انت کہ اللہ ءِ نیمگا توار بجن، وتی معاشرہ ءَ حکمت و دانائی گوما بسمجی، بزانتی، اور وتی معاشرہ ءِ سرا تہا وتی کرد ءَ ادا بکن۔ ٹھیک۔ اور دگہ یکے ہما ہیں، آئی بارہ ما کم و گپ ساری ءَ ہم جا کہ اللہ تبارک و تعالی قرآن پاک توکا ہم آہانی گپا جان، لولا ینہاکم الربانیون والاحبار عن قولہم الاثم واکلہم السحت۔ اللہ گوشی، اے معاشرہ توکا وہدے کہ فساد پھیلگایا، شنگ بوگایا، لولا ینہاہم الربانیون والاحبار، پرچا آہانی تہ ءَ عالم و زانتکاراں آ منع نہ کتا نہ داشتاں۔ عن قولہم الاثم، آہانی بدیں گپاں چے، و اکلہم السحت، اور حرامیں ورگا چے پرچا شا منع نہ کتاں۔ اللہ گوشی، لبئس ما کانوا یعملون، چونیں ردیں کارے آہاں کو۔ یعنی اے کئے کو؟ اے ہما عالم، اللہ تبارک تعالی گوشی چونیں آئی علم ہستا، پرچا آہاں نہ داشتاں۔ تو ما قرآن پاک ءِ تہا وہدے کہ اقوامانی حالتاں چاریں، ہما اقوامانی کہ اللہ تبارک و تعالی آہانی قصہ و بیان کتگا، انہانی ہلاکت یا آہانی کامیابی بیان کتا، تو آہانی توکا ما چاریں، اللہ تبارک و تعالی وہدے کہ آہانی ہلاکت ءِ بابت ءَ گپ جاں، گڑا اودا یک پوائنٹے ہا کہ اکثر و بیشتر تو آئی ءَ گندے۔ اودا ہمشیں اللہ تبارک و تعالی ہلاکت ءَ آہانی قصہ ءَ کہ بیان کا، پدا گوشی، ذلک ان لم یکن ربک مہلک القری بظلم واہلها مصلحون۔ وما کان ربک لیہلک القری بظلم واہلها مصلحون۔ اے گپ ءَ بزانے کہ تئی پروردگار ءَ ہچ یک بستی تباہ نہ کتا اے حالت ءِ توکا کہ آئی توکا مصلحیں مردم بوتا۔ چون مصلح و صالح ءِ فرق ہمیش انت کہ صالح ہمائیں پروتا صالح ہیں، صحیح۔ شریں مردمے، شریں انسانے، دگرا نقص نہ داتا، بلے مصلح نہ اے، مصلح ہمائیں کہ آ دگر اصلاح ہم کن۔ یعنی صلاح شریں چیزے، بہتریں چیزے، بلے ایوکا تاں وتی جندا محدود بو اور دیما تو ڈیلیور کت نہ کو، دیما تو کس ءَ دات کت نہ کو، گڑا تو مصلح نہ ہے اور صالح ہلاکت ءَ چہ دارگ ءِ سبب بوت نہ کن۔ بستیانی تباہی ءَ چہ دارگ ءِ سبب مصلح بوت کن۔ اللہ تبارک و تعالی قرآن پاک توکا ہر جاگہ کہ اوڑیں قصہ کاری، اودا کاری کہ اگر یک جاگہی ءَ مصلحے بوتا کہ آ مصلح وتی کارا کنگا بوتا، آئی ءَ مردم دارگ ءِ کوشش کتگاں، گڑا اودا اللہ ءَ عذاب نیاورتا تا آ وہدا کہ اودا مصلحیں مردم ہست۔ بلے مصلح نہ بو، مصلح ختم بوتاں۔ او زی ہم یک حدیثے ونتگا کہ اللہ پیغمبر ءَ فرمائنت، امر بالمعروف نہی عن المنکر بکنے، چار روچا پیسر کہ پدا شما توار جنے، شما توار گوش دارگ نبی۔ صحیح۔ تو آ ہمے حالت ہیں کہ مصلح ختم بوتگاں۔ چندیں صالحیں مردم است، آ گوشاں مارا کار نی، مئے گوما ہچ نبی، مئے گوما ہچ نبی، ما وتی ءَ زوریں ہمدا نندیں۔ اگرچہ اے وقت کہ ہلاکت کے اور تباہی کے اے ہمشی توکا گون بن گوں، شام پتائی تو بارت گوں، بلے اے نہیں کہ آ کیٹیگری توکا بن گوں، اشانی آ کیٹیگری نہیں، بلے مطلب اشیں اشانی صلاح ملک ءِ جند ءِ بچائینگ ءِ سبب بوت نہ کن۔ صحیح۔ بلے اصلاح سبب بوت کن۔ تو آ مردم کہ اصلاح کنگ تو، اصلاح توکا آیاں اور مصروف ہیں اصلاح معاشرہ توکا وتی کردہ ادا کنگ کوشش آیاں، آئی سرا اللہ تبارک و تعالی آ بستی تباہ نہ کنت، آ وہدا اودا مصلحیں مردم ہست۔ تو علماءانی مستریں ذمہ داری ہمشیں وتی معاشرہ سمجھگ، صحیح۔ وتی معاشرہ پرچا ما شما انچو کہ زانیں انسان جند تعریف توکا لہتے وکشی چہ نسیان زورگ انسان الف نون سین نہ، لہتے گوشی نون سین نہ چہ زورگ بوتہ چہ نسیان ء، بے حال، بے حالی، بے حال کنوگ ء مادہ شی توکا سک بازیں۔ لہتے گوشی نہ، اصلا الف نون سین نے چہ انسیت ء کہ انسان یکے دومی ء انسیت زوری، یکے دومی ء ہورتور بی، یکے دومی ء یک جاگہ بی، اجتماعی زندگی گوازینی، فردی زندگی گوازینگی چیزے نہ ہے۔ صحیح۔ اے مخلوق فردی مخلوقے نہ ہے، اجتماعی مخلوقے۔ تو اجتماعی مخلوق ء اجتماعی مسائل ہما وہدا مردم سمجھت کن کہ آ وت اجتماعی مردمے بہ بی۔ صحیح۔ ادا یک دگہ چیزے انچو کہ قرآن گوشگیں کہ ہما عالم کہ اللہ رب العزت ء داتگیں جو حکمے آئی ء پدر نہ کناں، آئی ء چیڑ دیاں یا آئی ء وتی رنگ ء پیش کناں عوام الناس ء گونا المی آیانی واسطہ دردناک عذاب ء نیمگا اشارہ بیتیں۔ اے عالمانی درگت ء مارا بگوشے کہ اللہ رب العزت ء جو کلام اللہ آئی ء وتی مطابق آیاتاں زیراں، وتی مطابق ٹرانسلیٹ کناں اور وتی حق ء بیان کننت۔ ایشانی بارہ قرآن پاک توکا باز جاگہ آتکا اور شانی واسطہ خطرناکیں وعید اللہ تبارک و تعالی بیان کتا۔ ہما مردم کہ یا حقا زانت و چیری داں، یا وتی جند ذاتی مفاد خاطر حقا چیر داں، یا اللہ تبارک و تعالی، اللہ تبارک و تعالی ایشانی بارہا وعید آورتہ۔ دگہ ہنچیں ہے کہ مثلاً آ وتی مفاد خاطر اسلام پشتا چگل داں، اللہ تبارک و تعالی ایشان گوشی کہ اے ہما مردماں کہ یشترون بعہد اللہ و ایمانہم ثمنا قلیلا۔ اے ہما مردماں کہ اللہ عہدہ اور اللہ گوما وتی وعدہ اور وتی ایمان گوں کسانیں یک نہاد یا قیمت یا بہا کناں۔ تو دگہ سورہ بقرہ توکا اللہ تبارک و تعالی ہمیں وڑے عالمانی ذکرہ کن کہ آ اللہ آیاتاں پہ کسانی قیمتی بہا کناں۔ اشی مطلب چی کسانی قیمتی بہا کناں؟ اشی مطلب اشیں یک مفادی خاطرہ کہ آ مفاد آہاں حاصل بوگائیں اور آ زاناں ما کہ حقا کہ بیان بکنیں، مئے اے مفاد پشتا رو مارا حاصل نہ بی۔ تو آ ہمے مفاد خاطرہ اسلام ء پشتا کن، اسلام ء چیر داں، حق ء چیر داں، تاکہ منا وتی دنیائی مفاد حاصل بہ بی۔ تو بے شک اے سکیں خطرناکیں چیے اور اشی ء یکے قیامت ء تباہی و بربادیاں، قیامت ء ہلاکتیں، دومی اے دنیا ء تہا ہم آہانی واسطہ رسوائی ہست۔ پرچہ اے وڑیں مردم گیشتر ما شما زانیں، اے وڑیں مردم پاشک بی، زانگ بی، مردمی پجا کاراں۔ اور ما شما دے بازیں ہمے گپا جناں کہ مخلوق توار نقارہ خدا ہیں۔ آخر پرچہ اے نقارہ خدا آخر مخلوق دپا کیتیں۔ لازم مرچی اے سرپدیں، باند آ سرپدیں، آئی دنیا ہم عزت و حیثیت ختم بی۔ اور آخرت اللہ تبارک و تعالی آئی عذاب مستریں ہست و اچھا واجہ، انچو کہ ما دنیاوی اسکول ء رویں، یک عامی سوالے، باز عامی سوالے، لیکن اے باز خاصیں سوالے بھی ہستی منی۔ من بذات وت اے جست ہیں کہ ما انچو دنیاوی اسکول ء رویں، ما چاریں کہ ٹیچر ء کوالیفیکیشن چی، آیا آئی ء را یک سبجیکٹ ء توکا عبوریت ہستی انا، آ اے سبجیکٹ چکر وانینت کا انا۔ تو انچو کو کہ اللہ پاک قرآن شریف ء بھی لکھتا کہ اے جو ہستی مفاد واسطہ، ذاتی مفاد واسطہ معاشرہ ء توکا، اور اگر یک علماء ذاتی مفاد ء بچاری تو یک چاگردی توکا جو شعور ہے، آئی ء را باز نقصان بی۔ تو مرچی باندا مئے جنین خاص کر، منا پتہ نہیں ہبر کنگ نہ لوٹی، ما عالم دین ء را ایر کتا صرف دم درود ء واسطہ۔ پدا مئے جو مردین ء آ رواں ہرچ، مطلب نہ زاناں کہ آ عالم دین واقعی آیا یک کوالیفائیڈ، یک انچیں عالم دینے کہ واقعی را علم استے، شعور استے، دگرانا درس دئیگے یا حق ہبر دیما کارگے۔ ہمے وہدا مرچی باندا ما دینی معاملات بھی الگ الگ جتا جتا ہیں، تو الگ سوچے، الگ سوچی، من الگ سوچاں۔ تو اے باز بلائیں ذمہ داری، تو ما چون پٹ و پول بکنیں کہ ما ہرچی کرا نشتگیں، آیا مارا صحیح درس دئیگ ءَ یا اناں، یا مارا را انچیں درس دئیگ ءَ جو آئی ءِ اسلام ءِ توکا کوئی وجود نیست، بلے ما انگا بھی نشتگیں آئی راہ ءَ روگ ءَ۔ بچارے ما شما زانیں مردم خیس باز کیٹگری ءَ گا، بلے علم ءِ حوالہ ءَ ما گوشت کنیں دو کیٹگری، ہما کہ وانگ و لکھگ زان اور ہما کہ وانگ لکھگ نہ زان۔ شریں، اے دوئینانی درمیان ءَ فرق ءَ۔ اور وہدے کہ بچار ما شما بازار ءَ رویں چیزے زورگ ءَ، مارا اودا یکیں چیز ءِ مختلف شکل رساں۔ برے برے یکیں چیزیں اے کمپنی ءَ بنائینتا، آ کمپنی ءَ بنائینتا، آ کمپنی ءَ بنائینتا، ما شما گچین کنیں، شرتر کنیں، برے برے گیشتر قیمت ادا کنیں، بلے شرترین ءَ زوریں نا، خراب ترین ءَ و نہ زوریں۔ بچا اے مئے دنیا ءِ کسانیں مفادے، چند روز ءِ چیزے کہ آلہ ءَ کہ ما اے استعمال کنیں، پدا ختم بی رو۔ بلے آخرت ءِ معاملہ باز سیریس تریں، باید مردم ما ہوں اشیا سیریس تر بزوریں نا۔ تو آخرت ءِ باری ءَ ما وتا کتا پہکا پہوال۔ صحیح۔ ما زانیں ہوں ما وتا نزانتکار کتا، نزانیں و چونایا نزانیں۔ تو ادا ما پیسرا ہمے گپ ءَ جنگ ءَ اتاں، ہما مردم کہ ہچ نزان، ہچ معلوماتے نے، آ وقتی کہ رو عالمی ءَ جست کن، آ چونائی بچا علاقہ توکا، ظاہر انت چار و پنچ کہ عالم ہا، چار و پنچیں عالمانی بارہ یک عمومی ذہنی عام مردم دل توکا ہستیں، فلاں مردم عالمی شریں، گیشتر مردم آئی سرا اعتبار کناں، تو عام مردم کہ ہچی نزان، جاہلے چٹیں، آ گڑا آئی کرا دگہ راہ نی بغیر ہمشی کہ آ ہمے عالم سرا، بلے ہما عالم کہ علاقہ مردمی مننت و یعنی آئی صلاح ءَ اور آئی اے چیزے علم ءِ گواہی ءَ بدیاں۔ نوں گڑا آئی کرا آ رو جست کن شریں۔ باقی دگہ ہما مردم کہ اینچکینے زان، آ بایدیں کہ لہتے چیزانی بارہ کہ اودا مشکوک بی، شک بی یا ذہن توکا آئی سوال کہ آ وت ہوں اگر چیزے چارت کن بچاری، آ غیر ذمہ دار نہ ایں۔ آ اے وڑا یلہ بت کن، دنیا ءِ باری ہنچو تو روے چاران کنے، آخرت ءِ باری شر تو اشیا جست کنے، دگہ یک عالمے دگہ وڑ گوشگا ایں، تو آئی گپاں گوش دار۔ پرچہ اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ تہا فرمائنی، فبشر عبادی، منی بندیں بشارت بدے، الذین یستمعون القول، ہما بندہ کہ گپاں گوش داراں، فیتبعون احسنہ، پدا شرترین ءَ گچین کناں زوراں۔ صحیح۔ تو اے بچہ قرآن عقل ءِ دین ایں، اسلام عقل، ہمے دین، دین عقل ایں۔ عقل ءِ بنیاد تو قرآن ءَ پچ کن چہ شروع ءَ آخرا ترا گوشی افلا تعقلون، زانا عقل نی؟ افلا تتفکرون، اے شما فکر نہ کنے، نہ جیڑے؟ افلا تتذکرون، اے شما حیال نہ کنے؟ ہر قرآن ترا مدام دعوت فکر داں، اولم ینظروا فی ملکوت السماوات والارض۔ کہ یک چینے ہستی واجہ بتلے، اکثر اردو زبان تو ما شما درو گوش داشتا کہ سنو سب کی کرو اپنے من کی۔ ادا ما گوشاں کہ سنو تمام عالم کی، کرو وہ جو قرآن کہتا ہے۔ ہما کہ قرآن گوشگا ایں۔ تو یہ وان ترجمہ کا کہ اے واجہ اے وڑ گوشگا ایں، تو قرآن ءِ درگت ءَ مارا چے گوشگا ایں؟ جی ہاں۔ اور ایشی ءَ چہ علاوہ یک ٹرینرے الما لوٹی ہرچ انسان ءَ را۔ اے تو اما اگر زندگی دگہ پہلواں بھی بچارے، یک ٹرینرے مارا لوٹی کہ جو مارا ٹرین بکاں اور آ سبجیکٹ ءِ توکا باز آئی ءَ را عبور بہ بی۔ بلے ایشی ءَ چہ ابید انچو کہ واجہ کو من یک کسانی یک واقعاتے گوشاں کہ میں جو، میں میتگ ءَ یک باجی جانی اتکگا درس دیگا بیتا، تو مئے لوگ والے ماشاءاللہ سجینا قرآنی ترجمہ ونتا، قرآن ترجمہ گما ونتا۔ تو آئی ءَ یک آیت، یک لفظے گو اور آ گوشی قرآن شریف ءِ توکا لکھتا، یہ باقاعدہ قرآن حوالہ دا، سجین مردم منگا لگتا کہ اے روچے تذکرہ قرآن استی۔ تو آ روچے تذکرہ قرآن باقاعدہ نیست، تو سجین مردم منگا لگتا۔ تو منی نشارہ پادا جست کو کہ باجی جان تو گوش کہ قرآن استی، تو قرآن کجام آیت استی؟ تو آئی ہمیں ذمہ داری، ہمیں اصل ذمہ داری میں ہمیشہ۔ تو قرآن کجام، حالانکہ یہ معلوم ہے کہ قرآن نہیں، لیکن آئی را یہ کہ دگہ بھی مردم بزانا نا، تو آئی گو کہ نا من پٹ پول کرنا چاہتا۔ تو آئی گو جب تو وضاحت کن گئے، یک چیزے حوالہ دے کہ گڑا ترا زنا علم نیستی، گڑا اے چیز پشتا بیت۔ گو من اشارہ گو کہ شما بیدے کہ تصدیق بکنے مارا را درس بدے، ما شمے کرا نشتگی۔ تو اے بذات فرد مئے ہم ذمہ داری است۔ اے ہمیں چیزیں فقدان ہے، اصل ما ریسرچ نہ کنے۔ ما ریسرچ یک مردم یک کہانی سنائیں، منو ہم یقین کو یا یہ حدیث ہے یا قرآن ہے۔ بالکل۔ ما شے نچاریں، اچھا، میں تو کوئی جرات بھی نہیں کہ میں عالمہ جست کنے۔ اگر تو جست کو، بزان کہ تو مزنیں گستاخی کو، اور تر چار مردم نندارے نا کہ نا بھائی، یہ موضوع ابر مکا، یہ عالم شتر زن۔ بہرحال، ادا اے گپ وتی جاگہ انت، چونکہ ما گو کہ مراگش تہا موقع بہ موقع ما شمارا وتی لاتے چاگردی عالمانی ہم سرپدی دیں۔ اولی عالمے کہ ما سرپدی ء دیں، آ واجہ قاضی عبدالصمد سربازی انت۔ گوشگ بیت کہ قاضی القضاء، یعنی کہ چیف جسٹس آ زمانہ ء جو آئی رول بیتا، ہما وڑے رول بیتا۔ گوشنت انچو کہ اے پٹ پول ما کتگیں، لاتے مردماں جست کتا، لاتے کتاباں پٹ پول کتا، تو اے بقول آئی یک نماسگے واجہ عبدالصمد سربازی صاحب ہے کہ سادات خاندان بزان کہ سید ء چہ واجہ تعلق بیتا اور آئی آبا و اجداد عراق ء چہ تعلق داشتگے۔ پدا ایران ء جاہمنند بیتگاں۔ ایران ء چہ واجہ قاضی عبدالصمد سربازی ء ہجرت کتا، اتکا کراچی ء وتی ناکو بزان کہ مامو ء لوگا یا ماتے براتے لوگا۔ اودا آیگ ء رند چیزی عرصہ آئی ء علم حاصل کتا، پدا آئی ء بعد ہندوستان ء شتا۔ ہندوستان ء توکا مشہور دارالعلوم دیوبند ء توکا آئی ء وتی تعلیم جاری کتا۔ اودا چہ واتر کتا اتکا، پدا مظہر العلوم کھڈا ء کہ لیاری ء مشہور کھڈا مارکیٹ ء مظہر العلوم مدرسہ ء، اودا پدا درس و تدریس شعبہ ء وابستہ بوتا اور مردمان ء سرپہ علم داتگ، یعنی استاد ء حیثیت اودا کار کتگی۔ پدا آئی ء چہ پد خان آف قلات ء لاتے بلوچستان ء عالم جمع کتگاں، لوٹی کتگاں، گڑا ادا چہ دارالعلوم دیوبند ء چہ نامزد کنگ بیتا واجہ قاضی عبدالصمد سربازی اور روان دئیگ بیتا، تو آئی ء گچین بیتا اور اودا آئی ء خان آف قلات ء ذمہ داری داتا قاضی القضاء، یعنی آ دور ء چیف جسٹس ء۔ پدا اے دوران ء قاضی عبدالصمد سربازی ء بازیں انچیں فیصلہ کتگاں جو تاریخی فیصلہ بوتگاں، بازیں سولی سستا، بازیں معاملات کا آئی عمل دخل بیتا۔ پدا آئی ہما فیصلہ کہ واجہ عبدالصمد سربازی صاحب بیتگاں اور گوشگ بی کہ انی یونیورسٹیاں ہما فیصلہ وکالت وانینا آیانا اے المی ء کیس اسٹڈی کنگ کپنتے۔ تو واجہ عبدالصمد سربازی ء اے کار کتا۔ پدا آئی ء بعد گندگ ء کہتے ہیں کہ واجہ اے معاملاتانی رند پدا فتنہ جوڑ بوتگا بلوچستان سرزمین ء، ما شما درو واقف ء فتنہ ختم نبوت ء حوالہ ء کہ آئی ء دیما یک کاذبیں نبی پیدا کنگ بوت، گڑا آئی ء اے چیز پدر کت اور وضاحتی کتی۔ اور ادا اے دوران، اے زمانگ ء کہ قاضی عبدالصمد سربازی صاحبہ کہ اے چیز شروع کو، گڑا اے دوران ء بازیں مسلمانانا آروس کتگا یا سانگ بندی کتگا ہمیں مردمانی گونا کہ آ ختم نبوت ء منکر اتاں۔ تو ادا واجہ قاضی عبدالصمد سربازی صاحبہ اے وضاحت کو اور پدا اے نکاحی باطل قرار داتا اور اشانی نکاحی پروش کہ شمی نکاح پرشی اور باطل بیتے، پرچہ کہ نان مسلمہ، نان مسلم مسلمانیا سیر کت نہ کنتے۔ پدا یہ بعد واجہ اگر تصانیفانی نیمگا رویں تو مقالات سربازی واجہ ایک ٹوئیں کتاب ہے۔ پدا یہ بعد عربی گرامر جو کتاب ہے صرف و نحو ہے، واجہ بلوچی تہا ترجمہ کتا۔ پدا واجہ قرآن ترجمہ اور تفسیر اسٹارٹ کتگا، نیم ء رستگا، گڑا واجہ موہ نہ ملے اور اے کوڑی دنیائی ویل دات، گوں وتی مالک حقیقی گنا شو ملاقاتی کو۔ پدا اے کار دیمترا واجہ خیر محمد ندوی ء دیمترا بو۔ تو ما بچاریں کہ چیدہ چیدیں چیز ما شمی دیما پیش کتا۔ بہرحال یک چاگردی ذمہ داری پورا کو، بچار یک نیمگا فتنہ سرکوبی بیگے، دومی نیمگا کتاب نویسگ بیگے تبلیغ حوالہ۔ پدا یک چیزے قابل غور اشی، کم از کم واجہ ہپت و ہشت ملکانی بطور اسلام سفیر وزٹ کتا، نامزد کنگ بیتا تبلیغی جماعت نیمگا اور شتا مختلف ہپت و ہشت ملکانا اودا تبلیغ کتگی، اودے مردمانا سرپدی داتگی۔ تو ما بچاریں کہ ہر وڑیں پڑا، علمی پڑ اور تبلیغ پڑ اور مردمانی فتنہ سرکوبی حوالہ واجہ کار کتا۔ پدا وتی دور قاضی القضاء بیتا، یعنی کہ بزان کہ وتی دور چیف جسٹس بیتا اور فیصلے کتگا اور نفاذ شریعت ایک ٹوئیں کردار ادا کتا۔ تو بہرحال گلیں چاروکاں اے فکر گونا کہ اللہ رب العزت قاضی عبدالصمد سربازی صاحب درجات بلند بکنتے اور آئیے جو ہستے قبرہ جنت باغاں چہ ایک باغ بہ بنائینی اور اللہ رب العزت آئی سرا وتی رحمتاں بریچی اور ہمائی ثمرات و اثرات مئی سرا بکا۔ ادا بریک، بریک چہ واتر کنیں کا انشاءاللہ گپا دیمترا بریں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، شمئے گورا یک بابرکتیں ماہے آتکگ۔ اللہ پاک ءَ اے ماہ ءَ شمئے سرا روچگ فرض کتگ انت۔ اے ماہ ءَ آسمان ءِ دروازگ پچ کنگ بنت، جہنم ءِ دروازگ بند کنگ ءُ شیطان بندیگ کنگ بنت۔ ایشی ءِ تہا یک شپے ہست کہ چہ 1000 ماہ ءَ شرتر انت۔ کسے چہ اے شپ ءِ نیکی ءَ زبہر بوت، آ بزاں حقیقت ءَ زبہریں مردمے۔ سحر و افطاری ءِ لذت و تراویحانی برکت۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں۔ جی گلیں چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ ما علماء کرام ءِ درگت ءَ گپ ءُ تران کنیں کہ علماء کرام ءِ ذمہ واری معاشرہ ءِ کرد ءِ تہا انچو کہ واجہ بیان کنگ ءَ کہ دو حصہ ءَ ڈیوائیڈڈ آں۔ پدا ما گپ جتیں واجہ قاضی عبدالصمد سربازی ءِ حوالہ ءَ، یعنی دومی عالم ءِ حوالہ ءَ کہ ما گپ جنیں آ بابائے بلوچی واجہ خیر محمد ندوی صاحب ءِ۔ واجہ خیر محمد ندوی صاحب 1909 ءَ گوادر ءِ سرزمین ءَ پیدا بیت کہ مئے گلیں مکران بیلٹ گوشگ بیتیں، گوادر ءَ پیدا بوت۔ پدا واجہ ءَ وتی بنگیجی تعلیم مظہر العلوم کھڈا کہ تاریخی مدرسہ ایں، انچو کہ گوستگیں واجہ ءَ اودا درس داتگ ءُ ادا اے واجہ ءَ ونتگ ءَ۔ مظہر العلوم کھڈا ءَ واجہ ءَ ونتگ ءَ، پدا آئی بعد گیشی تعلیم ءَ وانگ ءِ واسطہ پدا ہندوستان ءِ سرزمین ءَ شو، ندوۃ العلماء لکھنؤ ءِ یک مستریں مدرسہ واجہ اودا شو ونت۔ پدا آئی ءِ وانگ ءِ ختم کنگ ءِ بعد واجہ بمبئی ءِ تہا میٹرک ءِ وتی سند گپت۔ یعنی میٹرک کتی بمبئی ءِ تہا، پدا آئی بعد واتر کو اتک وتی ملک ءَ۔ وتی ملک ءَ آگ ءِ رند واجہ یک اکیڈمی ءَ بزاں یک گلے جوڑ کت، بلوچ ایجوکیشنل سوسائٹی ءِ نام ءَ۔ بلوچ ایجوکیشنل سوسائٹی ءِ مقصد ہمیش کہ بلوچ قوم ءَ بیدار کنگ اور آئی ءَ وانگ ءِ سرپدی دئیگ۔ ادا واجہ خیر محمد ندوی صاحب ءَ اے چیز ءَ کہ بنگیج کو، پدا آئی ءِ بعد واجہ اولی پرائمری اسکول جوڑ کت۔ یعنی اولی پرائمری اسکول جوڑ کت وتی میتگ ءِ تہا۔ پدا آئی ءِ بعد واجہ ءَ اولی سیکنڈری اسکول جوڑ کت۔ پدا دیتی کہ حب ءُ واہگ گیشتر ایں اور مردمانی حب ءَ بڑینگ ءِ واسطہ پدا واجہ ءَ اولی کالج جوڑ کت۔ یعنی پیسر پرائمری اسکول جوڑ کت، پدا سیکنڈری اسکول، پدا کالج جوڑ کت تاکہ نودربر بیایاں بواناں مئے قوم ءَ اور اودا چہ سرپدی بزوراں۔ پدا آئی ءِ بعد کہ حکومت ءَ سرپرستی زرت، اے اسکولانی وتی انڈری کتاں، گڑا واجہ ءَ اے پڑ ہل دا اور واجہ تعلیم الاسلام مواچھ گوٹھ ءَ درس و تدریس ءِ سلسلہ شروع کو۔ واجہ خیر محمد ندوی ءِ چونکہ مختلف ادبی وابستگی ہم ہستا، تو واجہ ءَ گوشگ بیتیں کہ اولی ماہتاک اومان ءِ نام ءَ واجہ ءَ لکھت، نوشتان کت اور شنگ و تالانی کو۔ یعنی کہ ما بچاریں کہ وتی علمی سرپدی، پدا معاشرہ ءَ علمی داتی، پدا آئی ءِ بعد ادبی پڑ ءِ تہا واجہ یک نامے پیدا کو۔ اومان ءَ چہ رند پدا واجہ ءَ سوغات ہم دومی ماہتاک گوشگ بیتیں کہ بلوچی زبان ءِ، بلوچی لبزانک ءِ واجہ ءَ پدا سوغات جوڑ کو۔ اور سوغات سک باز مشہور بیت۔ منی یاد ءَ ما چیزیں سوغات ءِ نسخہ دیتگ اتاں، آ واقعہ یک کاملیں اور جامعیں مجلہ ماہتاکے ءَ۔ تو سوغات ءِ کامیابی ءِ بعد پدا ما گندیں کہ واجہ ءَ پدا یک ٹوہیں ذمہ داری انچو کہ مگو کہ واجہ قاضی عبدالصمد سربازی صاحب ءِ کہ تفسیر القرآن ترجمہ نیم بندگ ءَ، تو واجہ ءَ اے ہم پورا کت اور کامل تفسیر ہم واجہ ءَ لکھتی۔ پدا آئی بعد چاگردی معاملاتانی توکا واجہ ءَ موقع بہ موقع مختلف جاگہ ءَ کار وتی کرد ءِ پیشنہاد دات اور کاری کتی، نوجوانانی گونا ہمگرنچ بیت، بزرگان دینانی گونا ہمگرنچ بیت اور کاری کو۔ پدا کراچی ءِ تہا بلوچی پروگرامانی کارمستر ہم واجہ ذمہ داری دئیگ بیت ریڈیو پاکستان ءِ تہا۔ پدا آئی ءِ بعد واجہ جہد کوشست کو، واجہ خیر محمد ندوی صاحب ءَ کہ کارمستر کو کراچی ءَ بلوچی پروگرامانی سروک ءَ گوشتے کارمستر کو۔ پدا واجہ ءَ دیت کہ ایشی باز اثرات، دورست اثرات معاشرہ ءِ سرا کپنتے، گڑا واجہ ءَ پدا حکومت وقت ءَ چہ اے لوٹ ہم کو کہ کوئٹہ ءِ تہا مرکزی یک اسٹیشنے بہ بی جو بلوچی زبان ءِ یا بلوچستان ءَ ہمینچو زبان گوشگ باں، آئی ءِ ترویج ءِ سرا کار بہ بی۔ گڑا ادا واجہ ءِ گپ منگ بیت۔ پدا کوئٹہ ءِ تہا بلوچی نشریات ءِ ریڈیو پاکستان ءَ بنگیج کت اور ادا چہ واجہ ءَ ہم سروکی ذمہ داری دئیگ بوت۔ واجہ ءَ ایوارڈ ہم دئیگ بوت حکومت پاکستان ءِ نیمگ ءَ۔ تو ما بچاریں کہ واجہ نہ صرف یک عالمے بیتا، بلکہ یک سرپدیں مردمے بیتا، آئی ءَ کتاب ہم نویستا، آئی ءَ تفسیر ہم نویستا، آئی ءَ ریڈیو ءِ پڑا ہم کار کتا۔ تو اے مئی عالم اتاں کہ ایشاں شریں انسان اتاں، شریں عالم اتاں۔ بہرحال، دوبارہ رویں واجہ ءِ نیمگا اور موضوع ءِ حوالہ ءَ چہ گپ و تران کریں۔ سجین چہ مزن من یک کسانیں گپے گوشاں، جی، جی۔ من چیزے سوچ گئے تاں۔ اے دور ءِ توکا کجا نہ کجا، کجام، مطلب، غلطی معاف، لیکن ہمشی ما میڈیا تو ما شوبز ہمیں شخصیتانی بارے پٹ و پول کنیں، مارا معلوم ہے کہ مئے ہمسایگی ملک ءِ توکا چو فلان ایکٹری، آئی ءِ چی چی کردار، آئی ءِ چی چی بیک گراؤنڈ ہے، لیکن اے دور ءِ توکا، یوتھ ءِ توکا، یعنی کہ کسان سالانی توکا مئے واجہ ءَ را اکر مئے عالم دینانی بابت ءَ اکر علم استی کہ تو من اشکنگا اتاں تئی گپاں من حیران بیتاں، اور اکثر من ایشرا گوشاں کہ تئی لفظانی توکا الگ یک تاثیرے، اور ظاہر بات علم سرا کہتے اور علم ظاہر ما زیادہ تر نظیر ما عامی مردمیں۔ بلے اے دور ءِ توکا تو پدا عالم دین، پدا مئے چاگردی عالم دین ءِ پٹ و پول کنگ، مطلب سلامی ترا۔ اے بالکل، اے مالک ءِ گپ ہمشی کہ وہدے کہ مئے پٹ و پول ءَ کہ ما شروعات کو تو اے مردمان چہ لہتے گپ ملتا۔ و کتاب تو بالکل بھی ناپید ایں۔ ما لوٹاں کہ اگر کسے مراگش ءَ چارگیں، واجہ وت ہم، واجہ حافظ عطاء الرحمن وت ہم ماشاءاللہ علمی سرپدی داری، واجہ کتابے ہم نویستہ شعر و شاعری حوالہ ءَ، اوزان حوالہ ءَ شعرانی، تو واجہ ہم یک ادیبے شمار بی۔ تو ہچ جاگہ منا مطلب مئی بلوچستان ءِ عالم چاہے آ لیاری ءِ بہ باں، چاہے آ ایران بلوچستان ءِ بہ باں، چاہے آ جو ہستیں مئی پاکستان بلوچستان ءِ مکران بیلٹ ءِ بہ باں، کوئی جاگہ چی کتابے آپ سب نیست کہ کامل بی۔ وجہ چی ہے کہ کوئی چی کتابے نہیں کہ اتکا اشانی سوانح عمری یا اشانی بارے لکھگ بہ بی۔ اے پدا مئے وڑیں مردمانی واسطہ باز مشکل مکشی پہ ہمے کتابے نویسگ بہ بی۔ مئے نوجوان بوانا بزانا کہ مئی عالمانی چی قدر مطلب آیانی کرد بیتا، چے وڑیں آیانی بنیاد، مئے بنیاد چی ہے؟ ایشی اصل واجہ بچا اصل ہما چیزا کہ مردم محسوس کتا، سمجھتا، مردم ہمائی گوشت کن۔ ما کہ ہمبرہ بوتگیں، کسان بوتگیں، خیر بلے مستریں علماءانی کہ ہمبرہ بوتگیں، ما آہانی مصروفیات و آہانی کار اور اے چیز کہ دیتگاں، ما زانتا اے کار اشانی گوما نباں، اشانی کار و نہاں۔ صحیح۔ پرچا آ ہنچیں فرد بوتگاں کہ یکیں روچ، یک روچے وتی لوگا اتکگاں، دومی روچا تو چارتا سپریاں، سپر توکا وانگیں، وانگ توکا لکھگیں، ٹیم بے رست دگہ کارے دلگوش بکن، ٹیم بے رست دگہ جاگہے برو مسیتے، یعنی آہانی وقت ہنچو شتہ کہ آہاں بذات خود چہ بازیں علماء ہست کہ آ علماء دین بباں یا دنیائی و دگہ علم آہاں ہست، آہاں وتی سوانح حیات، سوانح عمری یا سرگزشتے یا چیے کہ خود نوشتاں لہتے وتش لکھتگاں۔ دگہ لہتے کہ گیشتر کہ بلاہ بلاہیں عالمانی، بلاہ بلاہیں ہستیانی، چونکہ آ مصروفیں مردم بوتگاں، آہانی سوانح عمری ء سوانح حیات ء شاگرداں رندییں مردماں نبشتگاں۔ تو مئیگا ہم اے کار کم کم ء بوان ء پدا مئے کرا اے چیز نوک رائج بوگا ایں۔ حالانکہ مئے کرا ہستی انچیں بوتہ، انچیں بلاہ بوتہ کہ آہاں ماشاءاللہ یک فیلڈ، یک چیے پڑے توکا نہ، بلکہ بازیں پڑانی توکا بورتاچی کتہ اور کامیابیں مردم بوتگاں آ پڑ توکا۔ اے نہ کہ آ میدان توکا، آ پڑ توکا یہ کسانکیں نہ، آ یکیں مردم ء تو چارے ادب ء دوری کتہ، اودا نامے ہستے۔ اور معاشرہ ء ترویج واسطہ اور آئی تعلیمی ترقی واسطہ اے میدان ء دور کتہ تو چارتہ اودا ہم کامیابیں۔ دین ء حوالہ ء اے نیمگا اتکہ دعوت تبلیغ ء تو دیتہ ادا ہم۔ یعنی چوشیں واجہ خیر محمد ندوی ہنو شما کہ تذکرہ کو، ماشاءاللہ آئی تو اے درستیں کرداراں تو بچارے۔ اے تعجب اور حیرانی گپے نہ کہ یک مردم علم دینی گونے آ اتکا ادا کالج، اسکول وغیرہ قومی ہم درستی سرپد کتا، قومی یک جاگہ کتا، قوم وانگ سکین دیگائیں اور ریڈیو توکا کارائیں اور دینی حوالہ کارائیں، نبشتہ چیا کارائیں، ماہتاکانی توکا کارائیں، یعنی تعجب حیران کنیں گپے نا۔ بلے ما الحمدللہ کہ مئے تہا چوشیں مردم بوتگ و تنینگہ ہست اور بازیں، بلے مئے کرا باید ما شما وتیانی قدردانی ء بزانیں، آہانی بارے پٹ و پولی بکنیں، آہاں دیما بیاریں، آہانی کردانا۔ ایدگہ مردم ما شما چارتا بازیں وہد زیرو ء ہیرو کناں۔ بازیں ہا کسانیں کار و خیر کارے کسان مزن نہیں، بلے آہاں اے قد ء تک کار نہ کتا، اے وڑ کہ میگاں کتا، بلے نام ء باری کہ حبر ء باری کہ آہانی دیمترا کایاں، پرچہ آہاں کار کتا نا۔ ما پدا وتیانی سرا کار نہ کتا۔ واجہ گپ دپیں ادا مرچی شاید ما مالک ءَ کم موقع بدیاں، پرچہ کہ یک مزنیں ذمہ داری علماء کرامانی حوالہ ءَ۔ واجہ کماش درگت ءَ گپ ءُ تران کنیں، واجہ مولانا عبدالغفار زامرانی صاحب ءِ یک ٹوئیں نام زامران سرزمین ءَ۔ و من وت شتگاں لندور سرزمین، معاملہ سخت زرخیز ہے۔ کتب خانہ ما دیتا لندور، بلیو می اور ناٹ، من جیلس بوتا کہ جو کتاب اودا منی کرا چیا نہ اور پدا زیرگ ہم نہ باں، پچے کہ قدیمی نسخہ ہے، توئیں مطلب ہے۔ واجہ عبدالغفار زامرانی صاحب کراچی ءَ شروع ءَ لوگا چہ در اتکگا، مسقط ءَ شتگا، وتی یک تریزتکے ہمراہ ءَ آرمی جوائن کتگا، گوشتی کہ اودا رویں ما وانیں اور اودا پدا وتی اے ذمہ داری ہم معاش ذریعہ ہم کنیں۔ لیکن اودا جاور حال نگیگ اتاں، واجہ پدا واتر کوات، واجہ عبدالغفار زامرانی صاحب ءَ کراچی تہا واجہ ونت۔ کراچی تہا علمی سرپدی بعد واجہ پدا رخ کو جامعۃ المدینہ۔ اے چونیں خوبصورتیں گپے کہ حافظ عطاء الرحمن وت ہم ہمودا ونتا کہ اے خماشہ ہم ہمودا ونتا۔ پدا واجہ علمی سرپدی، علمی فکر دیتا، گڑا اودے مردمانا جو اودے ایک ڈپارٹمنٹ ہے دعوت حوالہ ہے۔ تو دعوت ڈپارٹمنٹ آ، یعنی کہ جو دعوت بدے پوری دنیا ءَ، اسلام ءِ دعوت حوالہ ءَ، گڑا آ ڈپارٹمنٹ آ مرکز اسلامی ءِ مرکز دعوہ ءَ، گڑا اے ذمہ داری دا کہ تو ہمدا بنند اور امارت علاقہ ءِ ذمہ داری دا واجہ عبدالغفار زامرانی ءَ کہ تو اودا برو دعوت و تبلیغ ءِ کارا بکن۔ واجہ اودا ہم باز وشیں اندازہ دعوت ءِ کار کو، مردم متاثر بوتا، مردم دین ءِ سرپدی ءِ نیمگا اتکا۔ پدا واجہ پہ گند و نیادی ءَ پدا وتی ملک ءَ ات، وتی ملک ءِ جاور حالی دیتا۔ دیتی کہ ما امارت ءَ ذمہ داری دئیگ ءَ اور منی ملک ءِ تہا، بزان کہ زامران ءِ تہا یا تربت ءِ تہا بدحالی ءِ شکار ءَ، علم ناپید ءِ، ناقص علمی ءِ شکار ءَ، علم ءِ فقدان ءِ منی قوم ءِ نیمگا، بزان کہ بلوچ قوم ءِ نیمگا۔ تو واجہ اودا پدا جہر جا گوشتی کہ منا روان بدیتا، ما وتی ملک ءَ روا خدمت کنگ لوٹاں۔ اودے مردمانا بزور واجہ کوشش کو دارگ ءَ کہ نہ تئی ذمہ داری ءَ دئیں۔ واجہ بھی بضد ءَ کہ من وتی قوم ءِ واسطہ کار کنگ لوٹاں۔ واجہ عبدالغفار زامرانی صاحب ءِ ضد ءِ نیمگ ءَ بالآخر آیانا ہار دات اور پدا واجہ عبدالغفار گوشت، اگر تو روگ لوٹے، بالکل برو، لیکن نہ من ترا وظیفہ دئیں، نہ دگہ کارے کنیں اودا تئی گون۔ پدا واجہ واتر کو ادا اتک اور ادے سرزمین زرخیز کو، ادے سرزمین آباد کت۔ پدا اے سرزمین کہ وہدے آباد بوت تو ما گندیں کہ الندور ءِ تہا واجہ عطاء الرحمن، واجہ علی، واجہ عامر، واجہ حافظ خبیب، واجہ مولانا عبدالغنی اور یک لمبے لڑے موجود ہیں کہ آیانا پدا اے زرخیز زمین ءِ گل اتاں، پدا زرخیزی زمین ءِ نشان دے مارا پیش داشت۔ پدا واجہ وتی زند ءِ تہا قرآن ءِ تفسیر اور ترجمہ کنگ ءِ بہر ہم وتی سرا زو۔ واجہ عبدالغفار زامرانی صاحب ءَ قرآن ءِ تفسیر کت اور چیزے حد تک رست۔ پدا آئی ءِ بعد واجہ اللہ رب العزت ءَ توار پر دا اور واجہ عبدالغفار زامرانی ءَ وتی 25 پارہ کتا۔ پدا آئی ءِ بعد آئی ءَ لبیک گوشت وتی مالک حقیقی ءِ توار ءَ۔ اور ادا چہ ما انچکیں مزنیں عالم ءَ چہ ما چے گوشیں کہ بے بہر بیتیں۔ اور پدا ما گندیں کہ واجہ ءَ اے ہم ارادہ ہستا کہ واجہ ءَ گو کہ قرآن ءَ وہدی ما ہلاس کناں۔ اچھا، 25 پارہ رند باقی واجہ ءِ گوارزتک حافظ اسماعیل ءَ اے کار کامل مکمل شو سر کو۔ بلے واجہ ءَ ہمے فکر ءَ کہ اگر ما وش بیتاں، ما وتی کامل کناں، پدا ما حدیث ءِ نیمگا کایاں کہ حدیث ءَ ترجمہ اور تفسیر کناں بلوچی زبان ءَ۔ و اللہ آئی ءَ موہ نہ دا اور وتی کرا لوٹائینتی۔ پدا واجہ ءِ لہتے کتاب ہم ہستاں۔ اے کتابانی حوالہ ءَ ما لوٹاں کہ واجہ عطاء الرحمن گپ بجن کہ واجہ مولانا عبدالغفار زامرانی صاحب ءِ کتاب کجام کجام اور چے مقصد ءَ لکھگ بوتگ۔ اور دومی واجہ کتاب ءَ لکھتگ کہ بیائے نماز ءَ رسول ءَ وانے۔ تو مردماں گوشتگ کہ اے سک ضخیمیں کتابے، سک ٹوئیں کتابے، ایشی اردو ءِ تہا بلکھ، بلوچی زبان ءِ تہا تو لکھتا، ایشی کئے وانی؟ تو واجہ وتی گوہریں الفاظ بیان کتا کہ منی اولی ذمہ داری منی قوم ءِ سر ءَ۔ مردم باندا چو مہ بی قیامت ءِ روچا منا جست کنگ بی تو وتی قوم ءِ واسطہ چے لکھتا؟ تو اے کتاب ما بلوچی زبان ءِ سرا پمیشکا لکھتا۔ مرچی وانگ نہ بی، باندا، باندا نہ پوشی، المی یک نہ یک مردمے وانی اور مرچی ہما کتاب ءَ چہ مردم فائدہ چست کنگ ءَ۔ واجہ مارا بگوشے سجناں چہ پیسر کہ واجہ کتابانی درگتا اور پدا تئی وتی ریلیشن بطور یک فرزند ارجمند واجہ ءِ گونا چے پیمیں یک رشتہ بیت؟ منی پیدائش چونائی ءَ 87 ءِ گنا اور اور ایک دگہ گپے کہ واجہ ما من بیال کو، ما لوٹاں بگوشانی، قطع کلامی معذرت گونا۔ جی۔ واجہ امیر مکران ختم نبوت بیتا۔ ختم نبوت بارہ واجہ امینچو جہد کوشست کتا، امینچو جہد کوشست کتا کہ دشمن آئی جان ہم شنگ کنگا بیتگاں اور ادا پدا ریاستی جہد ہم بیتا۔ تو ما بچاریں کہ اللہ رب العزت واجہ رکینتا۔ اے پیمیں عالم شاذ و نادر پیدا بینت۔ چاہے مولانا خیر محمد ندوی صاحب بی، چاہے قاضی عبدالصمد سربازی، چاہے مولانا عبدالغفار زامرانی صاحب، اور پدا دیمتر دگہ ہم عالمانی حوالہ گپ و تران کنیں۔ جی واجہ۔ جی ہو، تو 87 ما پیداک بوتگاں اور منی پت وفات بوتا 2004 ءَ۔ 2004 ءَ منی پت وفات بوتا۔ اے ٹائم بخیر ما چو کل بلوچانی ہوش و گوش پہکا نہ بوتگیں، بلے بزاں چو سمجھتگ و ونتگ و چارتگ۔ تو ما کسانی ءَ چہ واجہ ءِ ہمراہ بوتگاں، واجہ ءَ وقتے کہ چیزے لکھگی بوتگ، گڑا لکھوکی من بوتگاں آخری عمر ءَ۔ سفرانی توکا خصوصاً یکے بلوچی ہمے بیا نماز رسول روانی شی لکھگ ءِ ٹیم ءَ تا گیشتریں بہرے من یات کن، واجہ بیمار ءَ ما لاہور ءَ شتگیں، گڑا لاہور ءَ ہمودا ما بوتگیں، اودا پدا واجہ شتگ مکتبہ وغیرہ، کتاب وغیرہ آورتگ، مزن مزن ہرچی کہ مرجعی کتاباں۔ تو ہمودا من لکھتا، ایشیا چہ منا بازیں چیزے رستہ، حالانکہ واجہ وت چارت کتا، برے برے منا یاد کن، منا گوشتی یک مسئلہ سرا امام ابن حزم کتابے ہا، نام تے محلہ ابن حزم، تقریباً 14 15 جلد ایں، چکے مزنیں نے۔ تو مسئلہ سرا، ہمیں مسئلہ کہ من لکھگاتیں، گڑا منی پتا منا گوشت، اے مسئلہ اگر تو اے کتاب تہا در بگیجے بیارے، من ترا پسے دیاں۔ من وہ کسان اتاں نا، ترا پسے دیاں۔ پہ کسانیں مردم پسے و شوق نہ نا۔ من گوشاں انو واجہ و پسے نا، منی در گیجاں کاراں تو منا ہمے ٹالوکی سائیکل بدے، گیر والا ٹالوکی سائیکل نہ، یک سادہ کہ گیر والے۔ گوشی شر ترا ٹالوکی سائیکل گیر والا گڑا دیا نا۔ نوں ما شتگاں، آنوں گوشتی بل طریقہ زان سکی کتاباں توکا چیزا چون درگیجاں، چون بحث کناں۔ مزنیں چیزے، ریفرنس درگیجگ کتاب ءَ چہ یک مزنیں چیزے۔ پرچہ 14 جلد کتابے، او 14 جلد کتابے ترا یک مسئلہ گوشگا انت، تو چون اندازہ جنے کجا بوت کن؟ ہو، ای ہم نوں انچو کم کم چہ ما شروع کتا گوشتگے، یا برے تو کتاب الصلاۃ ءَ مثلاً درگیجے، پدا کتاب الصلاۃ ءِ توکا، پدا ہمے بابانی توکا روئے، نوں اے باب تو، یعنی ہمے طریقہ، اے یک تربیتے بوتا۔ بلے اودا آ لہتے تکلیف انچیں بوتا، من پت شوگر ءِ مریض ہم بوتا۔ شوگر ءِ مریضے بوتا، ترا باور کش، برے برے ما یک رندے ما ہم سفر بوتیں، ما شتیں فیصل آباد ءَ، فیصل آباد ءَ ما یک جاگہے ءَ شتیں، شپی وہدیا منی پت ءِ شوگر بو انچو ڈون، چٹ ڈون بو و پاد ات گشتی ہمچو نکو من دستا گئے، چماں ہوں شر ندی، گوشی منی شوگر انچو چٹیں چیزے درگیج کہ شوگر کہ جہل بی گڑا لازم چیزے واریناں نہ، شیرکنیں چیزے یا دگہ چیز۔ ما ہمے کسان تن گونڈ تچان تچان ڈنا شتن شیری چیزے انچین گئے آؤ۔ نوں خیر میں وابا کتگا شور۔ نوں شپ ءِ وہدے نوں منی پت گوشی کہ من تو ہمے کتاب کہ لکھگ کہ شروع کتا، اے کتاب ءَ لکھگاں، اے باریں ختم بی نہ بی، انوں ترا ہوں وابا نہ گپتا، منا ہوں نہ گپتا کہ بیا لکھیں نا۔ اچھا، شپ یک پاس یا۔ پاس۔ مائی گاڈ۔ نوں من نوں، منی نوں تو کسان نا، منی نوں طبیعت چو خراب ہے، موڈ پوڈ چو بند ہے کہ بزاں اے ٹائم ءَ لکھگ تو منا فرمائے نا۔ اچھا، اے لکھگ ءِ معاملہ ہی انچیں نا، اچانک آمد بیت، چاہے شاعری بھی، چاہے نثری بھی۔ آؤ، ما کسان، پرچہ ما 13، 14 سال، 12، چینچو کہ تقریباً، ہاؤ، من 13 سال یا 14 سال انت نا، نوں موڈ ہراب ایں، گوشی بلک تو شن بلک، انوں ترا پدا وش بی، نوں پزور منا وش کنگ ءِ کوشش کتا۔ ٹیم برو پدا رندا و پدا رندا کہ انچیں یک دو گپ کہ جتا و ظاہر ہے پدا ما ہم چے بوتگا کہ آؤ دل بڈی رستا۔ تو مقصد اشیں ما واجہ ہمراہ بوتگاں، کتاب وانی توکا منی پتا گاڑی بوتا، ہمے چیئیں گاڑیاں، ہمے ما اودا ٹانگو ٹانگو اش کنیں، ٹویوٹا ہائیلکس آں، بلے پشتش پچیں نا، سنگل ڈور آں۔ انچینی بوتا، اے منا یاد کن گوادر ءَ ما روگا بوتگیں، آ وہدی گوادر سک دور بوتا۔ تو چہ تربت ءَ کہ شتگ ئے گوادر تقریباً ترا 7، 8 گھنٹہ لگتا، مرچی و گھنٹہ نیم راہ انت نا، روڈ نہ بوتا۔ تو اے روڈ ءَ گاڑی برے پنچریں، پلکیں، دنزیں، ددڑیں، دگہ وڑیں نا۔ تو تو راہ من یاد کا واجہ بلے عادت بوتا لوگا چہ کہ در اتکا گڑا کتابے لازم یکے و زرتگے کہ اے بزاں اے سفر منی وانا۔ تو راہ سجین وانگا بوتا۔ گاڑی پنچر بوتا، گاڑی ءِ پنچر گرگ ءَ ایدگہ مردم گاڑی پنچر گرگ ءَ بوتگیں، گوشتگیں من تو بریں آ درچک ساہگ ءَ نندیں کمو وانیں۔ تو یعنی اے وتی وانگ ءِ مطالعہ ءِ جنون ءِ حد ءَ تک۔ مئے مکتبہ واجہ و تو دیستگ ءَ۔ جی ہاں۔ اود ءَ ماشاءاللہ مزن ایں۔ اود ءَ اینچو کتاب ءِ توکا گیشتریں کتاباں تو برو تو واجہ تعلیقات کتابانی سرا گندئے کہ واجہ اے کتاب ءِ سرا گیشتر کتابانی سرا تو تعلیقاتاں گندئے کہ واجہ وانتگیں کتاب۔ تو بہرحال علم شوقے، رغبتے اور کوشش ءِ گوما مردم کار کن۔ تو ہمے کتاب ءِ باریا من دیستگ ءَ، اے بیائے نماز رسول ءَ وانے، اے کتاب واجہ سفر ءِ توکا لکھتا، شپانی وہداں لکھتا، بیماری ءِ حالت ءَ لکھتا، کجام وڑا پرچہ اشی ءَ گیشتر من گون بوتگاں۔ البتہ تفسیر بوتہ، پدا رند ءَ تفسیر ءَ گیشتر کہ حافظ اسماعیل ءَ کہ لکھوکے ہما بوتہ، پدا رند ءَ البتہ لکھگ ءَ رند کمپوزنگ ءَ من وت بوتگاں و حافظ اسماعیل بوتگ و تصحیح ءَ من بوتگاں، حافظ اسماعیل، شیخ علی جان بوتہ۔ تو بہرحال، اے بلاہیں کاراں، بلاہیں ہمت و عزمے لوٹاں اور تکلیفی کاٹگ لوٹاں، ایشی چہ محنت ابید واجہ لوٹاں۔ کجام دگہ کتاب، دگہ تفسیر دگہ بوتگ؟ کتابے، مستریں کتاب، کتابی حوالہ بغیر چہ ترجمہ و تفسیر، پرچہ ترجمہ و تفسیر چو مزن ایں، پدا فونٹ سائز ہم کسان ایں، انگت تقریباً 1000 و چیزے تاکاں۔ اور بیائے نماز رسول ءَ وانے، اے نماز احکاماں، اشی توکا درستیں نماز گوناں۔ یعنی یکے عام نماز جماعتیں، جمعہ نمازیں، روچگرے نمازیں، ماہگرے نمازیں، عیدیں۔ جنازہ نمازیں، عید نمازیں، اور دگہ نوافلانی نمازاں، تہجد، ٹھیک۔ ہرچی کہ نماز اقساماں، تو اے درست آئی توکا ہانی طریقہ، ہانی چی درو بلوچی ءَ لکھتگ، تو کتاب یک جامع بہترین کتابے۔ البتہ اختلافی مسئلہ، ما اختلافی مسئلہ سرا گوں دلائل انت، فریقین گپ، فریقین، دوئیں فریقانی دلائل آورتگاں، دوئینانی سرا بحث کتا، پدا یکے کجام کہ واجہ وت راجح تر محسوس کتا کہ منی خیالاں اے دلائلانی بنیاد ءَ اے راجح تریں، ہمائی گچین کتا۔ علاوہ ادبی رسالہ، عربی رسالہ۔ علاوہ عربی یک کسانکیں رسالہ بوتگے، تو کسانکیں آئی کتابی تو شکلی گوشت نہ کنے، تو آ کمکے تعارفی کتابے مئے علاقہی چیانی سرا، مذاہبانی و ہمشانی سرا تعارفی کسانکیں۔ آئی علاوہ اردو توکا کتاب دگہ پدا اردو توکا بوتگاں۔ آ ہم انچیں لہتے کسان کسانیں مسائلانی سرا بوتگاں، نخبہ فی ترجمۃ الخطبہ، خطبہ موضوع اور جمعہ احکام و جمعہ کجا بی کجا نہ بی، ہمے چیزانی سرا بوتا۔ کشف الکسوف فی مسائل الصفوف، صف ءِ مسائلانی سرا بوتا۔ دگہ الرحوب لمن یصلی الرکعتین بعد الغروب، مغرب۔ مغرب ءَ چہ پیسر دو رکعت ءِ گنجائش و اجازت و شی سنیت ہمشی بارہ بوتا۔ تو اے واجہ کتاب بوتگاں اور بلوچی ءَ ہمے بوتگ اشتہ تفسیر اور نماز ءِ کتاب، اے بلوچی ءِ واجہ کتاب بوتگاں۔ صحیح۔ جی۔ جی گل چاروکاں، ادا واجہ مولانا عبدالغفار زامرانی صاحب ءِ یک مختصر تعارف شمے دیما پیش کت اور واجہ رشتہ وتی کماش اور پدا کتابانی نام۔ مئے کوشش ہمیش ایں، ما مختصر مختصر یہ علماءانی بارہ گپ ہے، لیکن وہدے شما تفصیل ءَ وانگ ءَ روئے اشانی سوانح عمری ءَ تو یک مزنیں سکینے شمارا ملی۔ بہرحال ہمے فکر ءَ گوں یک بریکے نیمگ ءَ رویں، بریک ءَ چہ واتر کنیں کائیں گپ ءَ دیمتر ءَ بریں۔ مومناں روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، روچگیں مردما دو وشی رسیت، یکے وہدے آ دبوچ کنگا بیت و دومی وہدے گوں وتی رب ءَ دچار کپیت و روچگ ءِ اجر و ثواب ءَ گندیت و گل و شادان بیت۔ سیدنا جابر رضی اللہ عنہ روایت کنت، دو جہان ءِ سردار ءِ فرمان انت کہ روچگ انچیں اسپر انت کہ بندہ ءَ چہ جہنم ءَ رکینیت۔ جی گلیں چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ واجہ عبدالصمد جمالزئی نسکنت ءِ مردم ءِ، نسکنت ایران ءِ یک علاقہ ءِ اور نسکنت ءِ تہا پد یک روستائے پیر ہمود ءِ مردم ءِ۔ واجہ اودا 1948 ءَ ودی بوتا۔ وتی بنگیجی تعلیم وتی برات واجہ مولانا شمس الدین ءِ کرا حاصل کتگی۔ پدا مزید تعلیم ءِ واسطہ آ پدا کراچی ءَ اتکا۔ کراچی ءِ دارالعلوم کراچی ءَ بزاں کہ مفتی تقی عثمانی صاحب ءِ کماش مفتی شفیع صاحب ءِ زیر سایہ بیتا اور اودا وتی علمی سرپدی حاصل کتا اور اودا چہ درس نظامی وتی کامل مکمل کتا۔ پدا آئی ءَ بعد، انچو کہ ما گو مدینہ یونیورسٹی ءَ یک انٹرنیشنل یونیورسٹی ءَ، اودا مختلف علماء کرام توار کنگ بیتاں، تو ہمے پڑا واجہ مولانا عبدالصمد جمالزئی ہم توار کنگ بوت۔ آ ہم اودا علم ءِ مزید زانت ءِ واسطہ شو ہمودا اور اودا علمی سرپدی حاصل کت۔ علمی سرپدی حاصل کنگ ءَ پد واجہ پدا اتک پنجگور ءِ تہا۔ واجہ مزن یک عالم ءِ ادا ہم ذکر آئی ءِ بیگ لازمی، مولانا رحمت اللہ صاحب آئی کرا اتک۔ واجہ رحمت اللہ صاحب ءَ پدا چارے کہ نوجوان اتک، صلاحیت استے، باصلاحیتیں مردمے، گڑا آئی وتی کرا لوٹائینتی، پدا وتی مدرسہ ءِ ذمہ داری واجہ مولانا عبدالصمد جمالزئی ءَ داتی۔ مولانا عبدالصمد جمالزئی ءَ کم و بیش 14 یا 15 سال اودا خدمت کت۔ نہ صرف اودا مدرسہ ءَ سنبھالت، بلکہ جمعہ امام ہم بیت اور یک ٹوئیں خطیبے جوڑ بیت۔ گوشگ بیتیں واجہ، وہدے کہ واجہ خطابت کتا، خطیب بیتا، گڑا مسجد پر بیتگا۔ پدا واجہ ہمے فکر ءِ گونا، واجہ عبدالصمد جمالزئی فکر ءِ گونا پنجگور ءَ یک انقلابے برپا بوت۔ واجہ ءِ گپ ہر جاگہ زورگ بوتاں، ہر سولی سرا واجہ مولانا عبدالصمد جمالزئی توار کنگ بوت اور پدا آئی ءَ ذمہ داری بڑتا۔ پدا آئی بعد چونکہ اودا جاور حال نگیگ بیتاں، چیا کہ ادا مولانا عبدالغفار زامرانی صاحب اور گونا ہمگرنچیں بیگیں مردم یکے مولانا عبدالصمد جمالزئی ءَ ختم نبوت فتنہ ءِ حوالہ ءَ آیانا اودا بہر زرت اور شی خلاف جو مردم سرغنہ اتاں، ختم نبوت خلاف اتاں، آیانی حوالہ ءَ اشانا کار کت، وتی جہد دیما آرت۔ تو ادا چونکہ جاور حال نگیگ بیتاں، تو پدا مولانا عبدالصمد جمالزئی صاحب کراچی ءَ اتک۔ کراچی ءَ پدا ہب چوکی ءَ جامعہ شرعیہ علوم یک عالیشان مدرسہ بنائینتی، جو اودا انگت تک علم سرپدی دئیگ بیگیں اور علم، طالب علمانی علم تن پروشگ بیگیں۔ یک مزنیں مدرسہ ما شتا وزٹ کتا، اودا دینی سرپدی ہم ہستیں، دنیاوی سرپدی ہم ہستیں۔ تو اودا آ واجہ کس و قومی مردم واجہ مولانا غلام اکبر صاحب خدمت انجام دئیگیں اور اے مدرسہ دن و رات ترقی کنگیں۔ پدا ادا اے گپ ہم گندگا کئے کہ پیام حق نامیں جو کتاب ہے، گوشگ بیتیں حقانی صاحب ہے، آئی ہم حوالے چہ واجہ سکین دا کہ کتاب لکھگ بہ بی اور ہمے وڑا خیر محمد ندوی صاحب کہ تفسیر جو کارا عبدالصمد سربازی صاحب ہے، آئی ہم گوشتی کہ تفسیر تو بلک تاکہ چاپ بی، یعنی آئی دلبڈی داتی وتی ہمدروریں عالمانا۔ تو ادا واجہ عبدالصمد جمالزئی صاحب ایک ٹوئیں کردی ءَ اور اے حوالہ ءَ واجہ عبدالصمد جمالزئی ءَ کار کت اور پیش داشتی کہ چے پیم اے ذمہ داری زیرگ بیتے۔ بہرحال ادا ایش چہ پیش کہ مزید ما دیمتر ءَ برویں، ما پدا واجہ نیمگا یک مختصر سوالے کنیں تو واجہ ایشی جواب ءَ بدنتے، پدا ما دومی عالم حوالہ ءَ گپ و تران کنیں۔ منی سوال ایش انت کہ چاگردی ذمہ داری علماء کرام ءَ، چونکہ ما چاریں کہ واجہ عبداللہ پیشنی صاحب ہیں، واجہ خیر محمد ندوی صاحب ہیں، واجہ، ما چاریں کہ حقانی صاحب ہیں۔ تو ادا ما گندیں کہ آیانا انچو کہ چاگردی ذمہ داری زرتا، شعر و ادب بھی شغف داشتگ۔ تو شعر گوشگ اسلام ءِ توکا چے وڑیں اور علماءانا کجام وڑیں شعر گوشتگاں اور آئی چے اثرات معاشرے سرا کپتگاں؟ جی واجہ۔ شعر گوشگ اسلام توکا عموماً شعر ءِ حکم گپ ءِ حکم ایں کہ آئی شر شر ایں اور آئی توکا خراب خراب ایں۔ شعر بنیادی طور ءَ خراب نہ ایں، پرچا کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جند ءَ شاعر بوتا کہ حسان بن ثابت مسلمانانی خاصیں شاعرے بوتا۔ اور حسان بن ثابت واحد شاعر ایں کہ مسجد توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ موجودگی ءَ آئی ءَ شعر ونتا۔ تو شعر بذاتہ خراب نہ ایں، شعر ءِ توکا ہما مواد کہ مانے ہما قابل بحث ایں، آئی سرا بحث بوت کا، شریں ایں تو شریں، خرابیں و خرابیں۔ قرآن پاک تہا یک آیتے ءَ شاعرانی بارہ، والشعراء یتبعهم الغاوون الم تر انهم فی کل واد یهیمون، گوشی شاعرانی رندگیری ءَ گاریں مردم کناں۔ الم تر انهم فی کل واد یهیمون، زانئے تو نگندے کہ اے ہر میدان ءَ دور کنگا ایں۔ اے اصلا شاعر مبالغہ آریں، چہ شعر توکا، بلکہ عرب گوشاں، احسن الشعر اکذبهم، شرتریں شعر ہمائیں کہ مستریں دروگے۔ عرب چے گوشاں، شرتریں دروگ ہما، بزاں شعر ہمائیں کہ مستریں دروگے۔ تو شعر توکا جمالیات چارگ بی، کلام خوبصورتی چارگ بی، تئی استعارہ و تشبیہ و اے بلاغہ ہمے چیز چارگ بی۔ کلام ذوق دگی چیزے، آئی گوں حقیقت تعلق نی۔ شعر توکا، شعر شری توکا، آئی خوبی توکا دروگ و راست تعلق نی۔ او در دروگ و راست چارگ نبی، شعر دگی چیزے چارگ بی۔ تو پمشا اللہ گوشی تو نگندے ہر میدان دور کنا، ما شما شاعرانی طبیعت بچارے اور کدی کدی عموماً۔ من تی ہبرا دار کے ہاں، شاعر جو استی انچو مطلب مشغول بی وتی شعر توکا کہ آ کفر الفاظ بھی بیان کنگی، بلے آئی ءَ را بھی سما نہ بیگی، دیم والے مردم ءَ را بھی سما نہ بیگی، لیکن یہ الفاظ کائگے ہم بچا۔ او لہتے مبالغہ کنا شعر توکا من گوشگا، میں گیشترین چیز مبالغہ، حسنی تعریف بہ بی، آ چیزی ءَ ایر جنگ بہ بی، تنقید بہ بی، آ دین ءِ زورگ بہ بی، یا دین ءِ یلہ دیگ بہ بی، ہر چیز ءَ مبالغہ، مبالغہ، مبالغہ مہ بی، کلام، عام کلام و شعر یک وڑ باں۔ تو بلے لہتے جاگہ انچیں ہست کہ اودا واقعی حساس بوگی مردماں، اودا انسان عقائدانی سرا زد پیداگیں۔ تو مردم ای گوشت کن کہ قرآن پاک ءِ توکا شاعران یک نفسیاتی تجزیہ کنگ بوگا ایں کہ ہر میدان ءَ دور کنوکیں مردماں و یکیں نظریہ گیشتر مردم، گیشتر کہ آ کہ محض شاعرے تو آئی ءَ بچا آ ہمے یکیں کتاب ءَ تو اگر وانگ ءَ بے ہمدا یک چیزے ءِ تعریف ءَ آسمان و زمین ءَ یک جاگہ کنگا ایں۔ دیم ءَ تو روئے تہ ہمے چیز ءَ ہنچو ایر جنگا ایں اور دوئیں وتی جاگہ ءَ مزہ ہم دیگا ایں۔ اے شعر ہمے یکیں چیز ءَ ایر جنگا ایں، بلے تو اے وانے ترا مزہ داں۔ اے شعر ہمے چیز ءِ تعریف ءَ کن، تو اے وانے ترا مزہ داں، دو تضاد آں۔ بلے پمشکا چونائی اے نفسیات قرآن بیان کنگا ایں کہ شاعر ءَ گوں نظریہ ءَ عموماً کار نے، شعر توکا لازم نہیں کہ نظریہ چیزے بیا چارگ بہ بی اے شکل ءَ۔ دیما قرآن پاک ہمے آیتانی توکا دیما گوشی، الا الذین آمنوا، مستثنی ہما شاعر کہ ایمان اش آورتہ و نیکیں کار اش کتہ و عملوا الصالحات، تو اشی ماترا بشیں کہ عموم شعر خراب نہ، آئی توکا شر و خراب چارگ بی۔ پدا ادا نظریہ چارگ بی کہ تو شعر ءَ چے وڑا گوشگئے، حقیقی معنی دگہ یا مجازی معنی دگہ۔ اور باز انچیں جاگہ ءَ کہ انچو کہ مئے سرزمین پاکستان گوشگ بی، بازیں بزرگان دین ءِ نام کہتے ہیں کہ آیانا شعر و شاعری ءِ وجہ جو ہستیں گوشگ بی کہ تبلیغ کتا، مثلاً سچل سرمست ایں، بابا بلے شاہ ایں، شاہ لطیف بھٹائی ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جند ءَ لہتے ہنچیں الفاظ گوشتہ، جنگ ءِ میدان اللہ رسول صلی اللہ علیہ وسلم، انا النبی لا کذب، انا ابن عبد المطلب۔ تو ادا بچہ اے یک شعری اندازے، اگرچہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جند شاعر نہیں، بلے پیغمبر زمانگ ءِ عرب۔ اگر ما قرآن شریف ءَ ہم چمشانک بدیں، آئی انداز ہم ہمیشی۔ آئی توکا سجع و ہا، جاگہ جاگہ سجع ہا، سجع ہمشیں آخری حروف یک وڑیں ببن، شی مسجعیں کلام گوشاں۔ بلے خیر، قرآن پاک توکا وزن انتظام نی۔ قرآن شعرے اگر ببوتیں، گڑا نعوذ باللہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم شاعرے ببوتیں، گڑا قرآن اعجاز کم بو۔ قرآن پیغمبر شاعرے نہ ہا، گوں شعر ءَ تعلقے نیستا۔ نوں قرآن پاک ءَ اعجازے ہا، پرچہ یک مردمے نہ شاعرے نہ ادب توکا آئی ءَ چی ہا، انگر قرآن ءِ وڑیں کلامے آرگا ایں۔ نوں اے یک معجزہ ءِ گپے۔ پرچہ اللہ تبارک و تعالی گوشی، وما هو بقول شاعر، اے شاعری قول نہیں۔ پرچہ عرباں برے برے ہمے وڑ گوشت، گوشتی کہ گوش اش دار، گوشتی قرآن سورہ چے توکا ہستیں، الحاقہ آخری رکوع کہ تو وانے اودا ہستیں کہ شان گوش داشت، گوشتی اے گنوکے، دگہ وڑیں ہبراں، پدا چارتے گپ و گنوکی نہ، نہ۔ گوشتی شاعرے، گوشتی شاعرے، شعر ہوں نہ، وزن نے، گوشتی ساحرے۔ یعنی آثاری ما کلام توکا نا، بری گوشت شاعر تو اللہ گوشی وما هو بقول شاعر، شاعر یہ گپ نہ۔ تو قرآن شعرے ہم نہیں، قرآن یک مختلفیں الگیں اسلوبے گوما، قرآن وتی یک خاصیں نظم بی، وتی خاصیں ردم، وتی خاصیں بلے عربی زبان تو فصیح و بلیغ زبان۔ فصیح، افصح و ابلغ ترین چیزیں کہ عربی زبان ءَ موجود ایں، قرآن پاک ایں۔ ٹھیک، بالکل، لبزانکی حوالہ گپ بیگ ءَ گڑا مولانا عبدالحق حقانی صاحب رحم اللہ علیہ حوالہ ءَ چہ من گپ و تران کنیں۔ واجہ پروم ءَ ودی بیت، اور واجہ وتی بنگیجی تعلیم پنجگور ءَ چہ زرت۔ پدا آئی ءَ بعد مولانا عبدالحق حقانی صاحب ءَ نور احمد زامرانی صاحب ءَ مشورہ دا کہ تو ہندوستان، چیکہ ہندوستان آ زمانگ ءَ علمی مرکزے بیتا، دینی سرپدی حوالہ ءَ، دینی معاملات حوالہ نور احمد زامرانی صاحب ءَ مشورہ دات کہ تو ہندوستان ءَ برو۔ گڑا دہلی ءَ آتک، آئی ءَ چیزے عرصہ اودا گوازینت۔ پدا اودا چہ مزید تعلیم ءِ واسطہ دارالعلوم دیوبند ءَ شت، اودا ونتی۔ پدا اود ءَ بعد ما گندیں کہ واجہ کہ اودا وانگ ءِ دوران، گڑا اے دوران ہندوستان یل دئیگ ءِ، انگریزاں گوشگ بیت کہ ہندوستان یل دئے تحریک شروع بیت۔ تحریک پاکستان بھی گوشت کنے کہ ہندوستان چھوڑ دو تحریک شروع بیت۔ تو ادا واجہ پدا اے تحریکانی گونا ہم ہمگرنچ بیت۔ پدا ہمگرنچ بئیگ ءَ رند پدا ادا دوبارہ وانگ ءِ نیمگا شو، گڑا واجہ مدنی صاحب ءِ خدمتی کت اور ہمودا ہمگرنچ بوت وانگ ءِ پڑا۔ پدا واتر کو اتکی ہمے دوران کہ پارٹیشن بئیگ ءَ، ہندوستان اور پاکستان بنگ ءَ اتاں، انگریز یل دئیگ ءَ روگ ءَ، گڑا پہ گندکی اتک ادا پاکستان ءَ وتی ملک ءَ، تو ادا شنی مات پتا اور لوگیں مردماں دوبارہ روگ ءَ مکن کو کہ تو اودا مروت نی حالات جاور حال آ وڑ نہ۔ گڑا آئی پاد باقی زند واجہ عبدالحق حقانی رحم اللہ علیہ ءَ ہمدا پدا گوازینت۔ اور وتی میتگ ءِ توکا چکانی سرپدی ءَ کہ علم ءِ نیمگا بیائے، زانت ءِ نیمگا بیائے، ہمے تبلیغی شروع کو کہ چکانا بوانینے، چکانی وانینگ لازمی، پدا اے پڑے تہا وتی وقتی دات۔ اور بلوچی لبزانک ءِ، بلوچی شعر نویسگ ءِ یک ٹوئی نامے واجہ عبدالحق حقانی صاحب۔ ایشی بعد ما کائیں واجہ مفتی محمد عمر بلوچ صاحب کہ لیاری ءِ جاہمنند ءَ، اور واجہ ہمے پیم کہ ما گوشگ بی کہ آئی ءِ واجہ کریم بخش کہ احیاء الاسلام شروع کتگا، پدا آئی ءِ چک واجہ عثمان ءِ، پدا واجہ عثمان ءَ احیاء الاسلام ءِ ذمہ داری زرتگا، اور ہمیشہ مفتی تقی عثمان صاحب ءِ کماش مفتی شفیع ءِ گونا آئی ءِ یک تعلق ہستا مفتی عثمان صاحب ءِ۔ پدا مفتی عثمان صاحب ءِ گوارزت واجہ مولانا محمد عمر ءِ، پدا مفتی محمد عمر صاحب ءِ، پدا آئی ءِ تعلقات بیتا، پدا آئی ءَ اے ذمہ داری زرت و خطیب اور امامتی کو جامعہ عثمانیہ اور احیاء الاسلام مدرسہ ءِ۔ پدا ادا گوشگ بیتیں کہ وہدے مفتی محمد عمر صاحب وفات بیت، گڑا مفتی تقی عثمانی صاحب وتی کتاب ءَ نقوش رفتگان ءِ تہا لکھیت کہ من افسوس ایں کہ 25 رمضان ءَ واجہ بیران بوت اور اے ٹیم ءَ من اعتکاف کنگ ءَ اتاں اور منی شرکت نہ بیت، پرچہ کہ منی پت ءِ یک ہمراہدارے ءَ، آئی ءِ ناکو منی پت ءِ ہمراہدارے ءَ، تو مئی بھی یک قرابتے ہستا۔ ما افسوس کنیں اے ٹیم ءَ من اعتکاف ءَ کہ ما شرکت نہ کو آئی ءِ نماز جنازہ ءَ۔ تو اے پیما بلوچ قوم ءِ یک مزنیں عالم ءَ چہ مردم بے بہر بیت۔ پدا آئی بعد آئی برات واجہ مولوی عمر ءِ استاد محمد علی ءَ، آئی ءَ ہم وتی ذمہ داری زرتا۔ تو ادا چند عالمانی ما ذکر کو، کسے گپ ءَ دلا مکاں کہ باز ٹوئیں عالم، منی کرا مختصر وقت ءَ میں تیاری کتگا، شمار تک سر کتگا۔ شے مقصد اے نہ کہ آ عالم نی زانت نیستا، علم نیستا، بلے مئے کرا وقت کم ءَ اور درو عالمانی ہاترا یک پروگرامی طرح بیت نہ کن۔ بہرحال، انگی دور ءِ لہتے عالم ءَ آیانی حوالہ گپ و تران کناں۔ اے بھی الم اے کہ آیانا باز کرد وتی ادا کتا اور دیمتر وتی کرد ادا کنگ ءَ۔ مثلاً بالخصوص شہید مولانا شیخ مجیب الرحمن زامرانی صاحب، آئی یک مزنیں ذمہ داری، نہ صرف بلوچ چاگرد ءِ تہا، اسلامی چاگرد ءِ تہا، وش ءِ تہا ہمائی ذمہ داری ءَ، موقع بہ موقع اتکا ہمارا وقت داتا، بلے اللہ ءَ یک انچیں واقعے اتکا آئی شہید کت، اللہ آئی درجات ءَ بلند کا، دعا بکنے۔ اور بالخصوص یک فتوی زیرگا کہ میں ادا گوشت کناں کہ یک مزنیں آمری حوالہ یک فتوی زیرگی بیتا، تو آ فتوی توکا منا یاد ہے، واجہ سفری شتگا پدا اتک وش ءَ، گڑا ما واجہ جست کو، واجہ گو یک فتوی حوالہ چہ ما لوٹتا بیتگ، گڑا اودا فتوی حوالہ تو ما وتی گپ جتا، بلے ما آ میزبان بیتگ، ما اینا بھی ہمیں گپ گوشتا، شیخ مجیب الرحمن صاحب شہید قولے، ما گوشتا شما مارا یک دعوت کنے، دپارے ورگ دیتا اور وتی من پسند فتوی لوٹے، ما من پسند فتوی دیگا نیاتکگے، ما فتوی ہما وڑا دیں کہ قرآن حدیث آئیے مطابق بھی۔ پدا مولانا مفتی محمد یوسف افشانی صاحب اے پڑے تہا بس سک باز کاریں، لیاری ءِ نوجوانانی سرا باز کار کنگ ءَ اور یک انقلابی برپا کتا۔ واجہ مولانا غلام اکبر صاحب شرعی علوم ءِ تہا انچو کہ مگو مولانا عبدالصمد جمالزئی ءِ علمی پشپدی سنبھالتا، واجہ مولانا غلام اکبر صاحب ءِ۔ پدا مولانا ولی اللہ صاحب ءِ، خاران ءِ مردم ءِ، لیکن ذمہ داری لیاری ءِ نبھائینگ ءَ، لیاری ءِ بلوچانی است کار ءِ۔ پدا ما بچاریں کہ مولانا عبدالمجید سربازی صاحب جامعہ عثمانیہ یوسف گوٹھ وتی ذمہ داری ءَ دئیگ ءَ، آئی فرزند ہم موقع بہ موقع ہمے پروگرام ءَ کہ مولانا عبدالرشید سربازی صاحب ءِ۔ پدا مولانا فضل الرحمن کوہی کہ ایران ءِ تہا بلوچ چاگرد ءِ سرا کاریں، باز جہد و کوشست کنگا ایں۔ پدا مولانا عبدالحمید زاہدانی شیخ الاسلام ءِ، آ ہم وتی ذمہ داری ءَ بلوچ چاگرد ءِ واسطہ کنگ ءَ۔ پدا مولانا عبدالسلام عارف ءِ کہ آئی نام ءَ من پراموش نہ کنیں، پرچہ کہ مئی گوں ہمکار ءِ، وش ہم ہمگرنچ بیتگ، یک وقت ءَ آنی مصروفیاتی ہستیں، تو اے درو شرفدار عالمانی منتوار ایں۔ آیانی لواحقینانی منت واریں کہ آیاں اے پٹ پولا مئی مدد و کمک کتا، اے درستانی منت واریں۔ نی ما بالکل خاموشی اختیار کناں، نی ما اے مراگش ء دئے مالک ء دستا۔ منی ذمہ داری چو مار تک سر کنگ اے عالمانی بارہ ء، باقی مالک ء چی گوشی۔ مالک ء وتی مارشت ء مارا بدنتی علمایانی بارہ ء کہ مئے بلوچ عالم چکا، چی قدر قداوریں شخصیت بیتگاں، لیکن افسوس ء گونا مئے نوجوان شنی بارہ ء نزاننتی۔ جی مالک۔ جی بالکل، تو منا پیسر اگر بگوشتی، گڑا من بھی پٹ پول کتگا، شری چکا وتی تیاری جی بالکل، اے تو مقابلہ کتگا، تئی ما گورا چارتگا کہ جی، جی، مالک ء گپا بالکل راست گوشی کہ بس اے یک اچانک کار بوتگا اور اے جہد کوشش کتگا۔ بہرحال مالک ء من سپورٹ کو کہ من موقع دا کہ میں عالمانی بارہ گپ و تران کناں۔ جی مالک۔ نا، یکی تو ابر ہمیشی سر کہ تو جو پٹ پول کتگا میں وتی چاگرد عالم تاں اور ما دوئیں خاموش نشتگیں کہ ترا زیادہ موقع بھی ملی، پرچا کہ تو یک نوکیں انفارمیشن، مئے واسطہ، مطلب، مئے کسان پادانی واسطہ و گیش نوکیں انفارمیشن کہ مئے قوم توکا ہم انچیں عالم دین ہستا کہ یعنی کرد چی ہیں سجیں اوور آل سجیں اسلام توکا اور واجہ انچو کہ گو کہ چونی چونی اقدام زیرگ بیتگاں اور ای مئے وش بختی اور ای مئے کم بختی ہے کہ ما آیانی بارہ نزانی اور مئے وش بختی ہے کہ ہمے چاگرد توکا چوشیں نام بیتگاں، موجود بیتگاں۔ انچو کہ واجہ مئے یک گپے تو کو کہ ایشی، واجہ کماش ما واجہ اور بیتو، واجہ مرچی ما پرسنالٹی گندگے، ایشی شخصیت گندگے، چوشیں شخصیت مردم خاص کر مئے بلوچان توکا معذرت باز کم منا گندگ کہتی۔ بلے ہمشی کہ ہمیشہ ما گوشاں کہ گوشی مئے کرا وہد کم ایں، ما مختصر وتی گپا گوشاں کہ مئے مات پت ہمیشہ عملی شکل باں وتی چکے واسطہ، مورل باں یا آئیڈیل باں۔ تو پتا را باقاعدہ اگر وتی چک، ما اکثر مئے مات پت چے کناں چکے سرا برڈن دیا کہ آئی شخصیت شر بہ بی، آئی جو ہستی، چے گوشنتی کہ تشکیل کنا یہ شخصیت اور یہ کردار ہے کہ چوش مبی، منی چک خراب مبی، منی چک سگریٹ مکشی، سو سوری، منی چک غلطی راہ مرو، بلے اما پت جو ہستی وتی کردار چاری کہ منی کرد منی چکے دیما چونی، من چی عملی شکل استعمال کنا، من چونی آواز ما وتی لوگ مردمانی ما گپ کنا۔ پتے ماتے شخصیت ہمیشہ چکے شخصیت بنی۔ ایشی مثال مئے دیما ایں اور ایشی مثال ادا بھی مئے دیما ایں۔ تو ہمیشہ یاد بداری کہ وتی اولادانی واسطہ عملی مثالی بہ بنے، عملی شکلی بہ بنے کہ آ شمئے تربیت بزیراں اور شمئے نقش قدمان چی شری انسانی جوڑ بہ وتی چاگردے واسطہ۔ ہمشی ما گوشگ بیتا کہ مراگش وہد بیتا ہلاس، گلی چاروکا منا بزاں ما ہلکا بلوچ چارا بدیتا اجازت، وتی خیال ایر بکنت، وتی مات پتانی خیال الم ایر بکنت۔ منی نیمگانی چی اللہ میارے۔ جی واجہ۔ جی بالکل، ایشی چہ پیش کہ ما مراگش تمام بکناں، ما لوٹاں آپ سب صرف 1 سیکنڈ یا 2 منٹ توکا تو مارا بگوشے کہ تئی کلو نودربر کہ عالم آیانی واسطہ چی، انچکیں مزنیں عالمانی بارے ما ڈسکس کتیں، کمو معمولی سا بگوشے کہ اشانا چہ چی بسکاں؟ ایشی ءَ چہ مردم ہرچی کہ مئے نوکیں نسل ءَ، نوکیں نسل ءِ سرا اے ذمہ داری ایں کہ وتی کوہنیں رپتگیناں کہ آ بلاہیں قداوریں شخصیت بوتگ، آہانی زندگی سرا پٹ ءُ پول بکناں اور آہاں دیما آرگ ءِ کوشش بکناں۔ مئے ہم ذمہ داری ایں، بلے مئے ہمراہی ءَ ما گوشیں مئے کمک ءَ ہم آ بکناں گوں اے دگہ بکناں۔ اور دگہ یک کہ عالمانی کہ قربت بہ بی گوں عوام گوما، عوام قربت نوں اے دوئیں اے سسٹم شر بوگ ءِ امکان گیشتر بی۔ جی گلیں چاروکاں، ادا واجہ وتی گپ کو اور من بھی ہمے لوٹ کناں کہ عالمانی ما ذکر کو ٹوئیں ٹوئیں عالماں، علمانی کرا ممبر ہے، علمانی کرا جمعہ نماز ہے، علمانی کرا عید نماز ایک ٹوئیں آڈینس بھی۔ آئی تہا اے عالمانی بارہ ڈسکس بھی، تاکہ مئے نوجوان بزاناں یا ڈاکیومنٹری بھی بنائینا، چونکہ فی زمانہ مختلف چینلاں تو مختلف ڈاکیومنٹری بنت کو، سوشل میڈیا دور ہے، بجائے خرافات دئیگا سوشل میڈیا، اے علمانی بارہ گپ و تران بھی، شن کتاب ڈسکس بھی بینت، تاکہ مئے نوجواناں تک سر، پچا مئے نوجوان دسترس گو میڈیا ہے، گو سوشل میڈیا، اود تک اگر دسترس بھی تو لامحالہ شنی کرد آئین دیما کے اور آئینی بھی حب و واہگ بھی کہ آ بھی اے وڑ بھی بنتے۔ ہمیں فکر گونا کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگے شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت بکا۔ ہر مردم الہ کلمت اللہ واسطہ سر بکف، اللہ آئینی غیبی کمک و نصرت کا۔ من نیمگا چہ رضائیں اگر زندگی وفا کو پدا ما و شما ہم دیوان بھائی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مومناں روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ دپائیں۔ اللہ محبوب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمان انت، سحور بکنت کہ سحور ورگ ءَ برکت انت۔ سحور کنوکانی سرا اللہ رب العزت رحمت دیم دنت۔ سردار دو جہاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، جنت ءِ ہشت دروازگ انت، چہ آیاں یکے ءِ نام الریان انت و چہ اے دروازگ ءَ ایوک ءَ روچگیں مردم گوزنت۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، کسے رمضان ءِ روچگاں فرض بزانت و ثواب ءِ نیت ءَ بداریت، آئی ءِ گوستگیں گناہ پہل کنگ بنت و آ بخشگ بیت۔